أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الغصب والعارية. بۇ بۇلاشنىڭكى ۋە ئۆتنىگە ئېلىشنىڭكى بابىدۇر. يەنى بىر ئادەم بىر نەرسىنى بۇلىغان بولسا، بۇلاپ ئېلىۋالغان بولسا ۋە بىر ئادەم يەنە بىر نەرسىنى ئۆتنىگە بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ھۆكمى، بۇنىڭكى ساۋابى، جازاسى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە كەلگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان بىر مۇنچە ھەدىسلەر بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى غەسەبە يەغسىبۇ غەسب، ئىغتەسەبە يەغتەسىبۇ ئىغتىسابەن دەپ مۇشۇنداق كېلىدۇ. بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ بۇلاش دەيمىز ئۇيغۇرچىدا يەنە. بۇلىدى دېگەن گەپ، يەنى بىر ئادەم ھېلىقى مېلى بار ئادەمنىڭكى مېلىنى، ئۇ ئادەم ئاشۇ قالاپ تۇرسا، ئۇنى رەسمىي زورلۇق ئىشلىتىش ئارقىلىق، مانا ئۇنى ئېلىپ قاچقان، يەنى ئۇنى بۇلاپ ئاشۇ ئېلىۋالغانلىقنىڭكى ئۆزىنى بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى بۇلاش دەيمىز. مانا بۇ نېمىگە ئوخشىمايدۇ بۇ؟ يەنى ئوغرىلاش، مەسىلەن، ئېلىپ قېچىش دېگەندەك، ئالداپ ئېلىش دېگەنلىكتەك بۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئەمدى بىر ئادەم ئاشۇنداق قالاپ تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ كۈچۈم بار ياكى بىر نەرسە دەپ ئاشۇنداق زورىمۇ زور، ئاشۇ باستۇرۇپ كېلىپ ئېلىۋالغان ئاشۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى جىنايىتى قانداق بولىدۇ؟ يەنە بىرسى ئاندىن كېيىن ۋەل ئارىيەتۇ، يەنى ئارىيەتۇ دەيدۇ. ئەسلى ئارە يۇئىرۇ، نومۇس قىلىدىغان ئىش دېگەن گەپ، ئارەتۇن دېگەن گەپ نومۇس دەيمىزغۇ، ئارۇن. ئەمدى بۇ ئارەتۇننىڭكى ئەسلى بۇ ھېلىقى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە ئەسلى ئارىيەتۇن دەپ، يەنى نومۇس قىلىشقا مەنسۇپ بولغان بىر ئىش دېگەن. شۇنىڭدىن نېمە قىلغان، ئىشتىقاق قىلىپ چىققان نەرسە بۇ كەلىمە دەپ مۇنداق دەيدۇ. يەنە بەزىلەر ياق، ئاۋارە يۇئاۋىرۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى بىر نەرسە يەنە بىر نەرسەنىڭكى ئورنىدا تۇرۇپ، ئۇنىڭكى ئورنىدا نائىب بولۇپ، يەنى مۇشۇنداق ئالمىشىپ كېلىپ تۇرغان نەرسىنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا، يەنى ئاۋارە يۇئاۋىرۇ مۇئاۋارەتەن دەپ كېلىدۇ. شۇنىڭدىن قىلىنغان ئىشتىقاق بۇ، شۇنىڭدىن چىققان بىر كەلىمە بۇ دەيدۇ. يەنى ئۆتنىگە ئېلىش بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا. مانا بىر ئادەم يەنە بىر ئادەمدىن ئۆزىنىڭكى ئېھتىياجى بولۇپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا قوشنىدارچىلىق ۋە مۇسۇلماندارچىلىق ھېسابى بىلەن ئۇ ئادەم مانا بىر نەرسىنى ئۆتنىگە ئېلىپ، مانا ئىشلەتكەن بولسا، ئىشلىتىپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم مانا ئۇنى قايتۇرۇپ بېرىش قانداق بولىدۇ؟ مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆتنە ئالغاندىن كېيىن ئۇ نەرسىنى بۇزۇۋېتىپتۇ. ياكى ئۆزىنىڭكى ئەسلى قالماپتۇ. قالمىغان بولسا ئەمدى بۇ ئۆتنىگە بەرگەن ئادەمنىڭكى ئۆزىمۇ ئۆتنىگە بېرىش ئارقىلىق مەن ئۇنىڭدىن ئاللادىن ھېساب، نېمە، مۇكاپات ئالىمەن، ساۋاب ئالىمەن دەپ قىلىدۇ. يەنى ئاللا بۇنىڭغا قارىتا ئۇ ئۆتنىگە بېرىپ تۇرغان ئۇ نەرسىنىڭكى ئۆزى ئۇ كىشىگە ئاللا ئەجرى ئەزىم بېرىدۇ. ئەمدى بۇنىڭدا ئاشۇنداق ئۆتنىگە ئېلىپ ئۇ نەرسىنى بۇزۇۋېتىپتۇ ياكى ئۇنى قىلمىغان بولسا، بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە تۆۋەندە كېلىدىغان ھەدىسكە ئاساسەن ئۇنى تۆلەپ بېرىدۇ دەيدۇ، يەنى زامىن دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز بۇ ھېلىقى تۆلەپ بەرمىسىمۇ بولىدۇ، چۈنكى بۇ تەبەررۇ بولغان بولغاندىكىن، مەن ساۋاب ئالىمەن دېگەن بولغاندىكىن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، بۇنىڭكى قارشىلىقىدا ئۇ ساۋاب ئۇ ئادەمگە يېزىلىپ بولدى. يېزىلىپ بولغان بولغاندىكىن، ئۇ ئادەم ئەمدى ئۇ قەستەن قىلمىغان بولغاندىكىن، ئەگەر قەستەن بۇزۇۋېتىپ ئۇنداق قىلغان بولسا، تۆلەپ بېرىدۇ، ئۇنىڭدا چاتاق يوق دەيدۇ. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە ئاشۇنداق بىر ئادەم بىر نەرسە ئۆتنە ئالغان بولسا، ئۇ ئادەم ئا نەرسىنىڭكى ئۆزىنى، يەنى ساقلاش، مۇھاپىزەت قىلىشتا، مانا ئۇ ئادەم رەسمىي ئۆزىنىڭكى مېلىدەك، مانا ئاشۇنداق قىلىپ، يەنە شۇنداق تۇرسىمۇ، ئاشۇنداق بۇزۇپ كېتىپ قالغان بولسا، ئۇ ئادەم تۆلەپ بەرمەيدۇ، دەپ مۇنداق بىر ھۆكۈم قىلىدۇ. بۇنىڭغا قارىتا يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان نېمە بار؟ ھەدىسچۇ بار. بىرىنچى پەسىل. سەئىد ئىبنى زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئالغان بولسا ئۇ ئادەم بىر غېرىشنى زېمىندىن. يەنى زېمىندىن بىر ئادەمنىڭكى ئاش بىر غېرىش يېرىنى زۇلۇم، يەنى ھەقسىز ئېلىپتۇ. مەيلى قانداق گەپ بولسۇن، ئۇنداق ئېلىپتۇ، زېمىننى ئالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، بۇ ئادەم ئوغرىلاپ ئالىدىغان ئىش يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىپ قاچىدىغان ئىش يوق. ئەمما ئۇ ئادەم ئىككىنچى ئاشۇ ئادەمنىڭكى زېمىننى ئېلىشتا رەسمىي زورلۇق قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى ئۆكتەملىك قىلىپ، ئۇ چاغدا مېنىڭ كۈچۈم بار دەپ قورقۇتۇش ئارقىلىق ئۇ بۇلاپ ئېلىۋالىدىغان گەپ. مانا مۇشۇنداق، مانا بىر غېرىچ چاغلىق بىر نەرسىنى ئاشۇنداق ئېلىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ دېسە، جەزمەن مانا بۇ ئادەم بولسا مانا سىغىرتماق سېلىنىدۇ. شۇ زېمىننى شۇ ئادەمگە مانا قىيامەت كۈنى يەتتە قات ئاسماندىن نېمە سېلىنىدۇ؟ مانا سىغىرتماقچۇ سېلىنىدۇ، ھالقىپچۇ سېلىنىدۇ بۇ ئادەمگە دېگەن. تەۋۋەقە يۇتەۋۋەق، تەۋق دېگەن بىر ئادەمنىڭكى مانا شۇ بوينىغا سالغان بويۇنتۇرۇق، مۇشۇ سىغىرتماق، دۇمبۇلاق نەرسىنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا نېمە دەيدۇ؟ تەۋق. يەنى سىغىرتماق سېلىنىدۇ. ئاشۇ سەن بىر غېرىچ نەرسىنى، ئەڭ ئاددىي دەيلى، بىر غېرىچ نەرسىنىڭكى ئۆزىنى سەن نېمە قىلدىڭمۇ؟ سەن بۇلاپ بۇنى ئېۋالدىڭمۇ؟ ئېۋالغاندىن كېيىن دەپ ئاللا قىيامەت كۈنى مۇشۇ يەتتە قات زېمىندىن ئىبارەت بولغان ئاشۇنداق بىر زېمىننى ئەكېلىش ئارقىلىق، مانا ئاشۇنداق زېمىندىن مانا قىلىش ئارقىلىق شۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا شۇ بوينىغا مانا سىغىرتماق سېلىش ئارقىلىق قىيامەت كۈنى مۇشۇنداق خەقچۇ، مۇنداق خەقنىڭكى زېمىننى مۇشۇنداق زورلۇق بىلەن ئېۋالغان ئادەم دەپ ئاشتاق شۇ سازايى قىلىپ ئاشتاق شۇ ئۇقتۇرىدۇ قىيامەت كۈنى دەيدۇ. ئەمدى قىيامەت كۈنى ئەنە مۇشۇنداق بىر جازاغا يولۇققان ئىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ھارام. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭ زېمىنىنى ياكى ھەققىنى دەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇلاش دېگەن ئاساس زېمىندا بولغان قالاپ تۇرسا، ئۇ قورقۇتۇپ ئېلىۋالغاندىن كېيىن، مانا بۇنىڭكى جازاسى مۇشۇنداقچۇ ئېغىر. ئانداق بولغاندىن كېيىن، بولۇپمۇ قوشۇندارچىلىق، مۇشۇ دېھقانچىلىق ۋە ئۇنىڭدىن دېھقانچىلىق قىلغان دېھقانلار ۋە ئۇنىڭدىن باشقا شەھەردە ئولتۇرۇۋاتقان ئاشۇنداق قوشۇندارچىلىق، ئاشۇنداق ئىشلارنىڭكى ئۆزىدە ئاش 1 مىللىمېتىر دېگەندەك بىر ھەقنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئايزىگە ئېلىپ تىرگەن دەيمىزغۇ، ئەمدى زېمىن، دېھقاننى تىرگەن يەنە مايزىگە ھېلىقى كىچىكلىتىپ، ئۇنىڭدىكى داۋاملىق ئۆزى ما يەردە تۇرسۇن، ئۇنى مۇشۇنداق ھىيلىشىپ يا قورقۇتۇپ، ئاشۇ 1-2 سانتىمېتىر مۇشۇنداق ئېلىۋالغان بولسا، بۇنىڭكى جىنايىتى نېمە؟ ئۇ ناھايىتى ئېغىر. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ساغمىسۇن ھېچقانداق بىر كىشى بىر ئادەمنىڭكى مانا چارپاينى، مانا شۇ ئادەمنىڭكى ئىزنىسىز مانا نېمە قىلمىسۇن، سېغىپ ئۇنداق بىر ئىچىدىغان ئىشنىچۇ قىلمىسۇن. ياكى ماشىيەتى دېگەن ماڭىدىغان ھايۋان دېگەن گەپ، تۆت پۇتلۇق. ئۇ قاۋۇ تۆت پۇتلۇق ھايۋاندىن سۈت چىقىدۇ زادى. مانا كالا، تۆگە، مانا بۇ ھېلىقى قويدىن، ئۆچكىدىن ئىبارەت بولغان مانا مۇشۇنداق نەرسىلەرچۇ بار. بۇ نېمە دەيدۇ؟ ماشىيە. يەنى بىر ئادەم ئاشۇ ئۆزىنىڭكى قوشنىنىڭكى، مەسىلەن، ئاشۇ ياكى باشقا بىر ئادەمنىڭكى ئاشۇنداق تۆگە، كالا، ئاشۇنداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئا ئادەمنى ئاشۇ چارپاينىڭكى ئىگىسىدىن رۇخسەت ئالماستىن، ئۇنداق سۈتىنى ئىچىپ قىلىدىغان ئىشنىچۇ قىلمىسۇن. بۇچۇ بولمايدۇ، دېدى. ئەمدى بۇنىڭدا يەنە تۆۋەندە، يەنە باشقا ھەدىس كېلىدۇ. يەنى ئىچمىسۇن دېگەن ئۇ ئادەم ئانچە بەك ئېھتىياجىچۇ يوقكەن. ئېھتىياج زۆرۈر ئەمەسكەن، ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. ئايا، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. ئايا، ياخشى كۆرەمدۇ سىلىنىڭ بىرىڭلار شۇكى كەلتۈرۈلگەن شۇ بىرىڭلارنىڭكى ئاشۇ ئىچكەركى ئۆيىنى ياكى ھۇجرا ئۆيىنى، مەشرەبەت دېگەن گەپنىڭ ئۆزى، ئەسلى بىر ئادەمنىڭكى ئۆيى بولغان بولسا، شۇ ئۆينىڭكى ئىچىدە ئۇششاق-چۈششەك، مۇنداق مۇھىم بىر نەرسە قويۇپ قويىدىغان، ئاشۇنداق ئۆينىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ مەشرەبەت دەيدۇ. ئەمدى شۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئاشۇ ئۆيگە، مانا، كەلتۈرۈلگەن ئۇ ئادەمنىڭ ئۆيىنى، ئاندىن كېيىن، مانا، سۇندۇرۇلغان شۇ ئادەمنىڭكى ساندۇقىنى. خەزانەت دەيدۇ، خەزىنە، يەنى مۇھىم ئالتۇن، كۈمۈش، پۇلدەك سانايدۇ، نېمە قىلىدىغان، مانا ئاشۇ ساقلايدىغان، ئا ساندۇقنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ، قۇلۇپ سېلىپ، تازا ھازىرقى دەۋردىكىدەك، ئۇنى خەزانەت دەيدۇ. مانا شۇ سۇندۇرۇلغان شۇ ئادەمنىڭكى خەزانىتىنى، ئاشۇ ئۆينىڭ ئىچىدىكى خەزانىتى سۇندۇرۇلغان، ئۇنىڭدىكى يۆتكىلىنگەن. شۇ ئادەمنىڭكى ئاشۇ ساقلاپ قويغان، ئاشۇ خازانەتنىڭ ئىچىدىكى مېنى ئاشۇ يېمىگىنى، مەن مۇشۇنداق قىلىشنى سىلىنىڭ بىرىڭ ياخشى كۆرەمدۇ؟ ھەرگىز ياخشى كۆرمەيدۇ. بىر ئادەم، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما يەردە بىر ئادەمنىڭكى ئاشۇ چارپاينىڭكى ئاشۇ ئەمچىكىدىكى بولغان سۈتنىڭكى ئۆزىنى نېمىگە ئوخشاتتى؟ بىر ئادەمنىڭكى ئاشۇ مۇھىم ساقلايدىغان ئۆينىڭ ئىچىدە، يەنى ساندۇقنىڭ ئىچىدە ساقلاپ قويغان بىر يېمەككە، سۈتنىچۇ شۇنىڭغا ئوخشاتتى. ئەمدى بىر ئادەم ئوغرىلاپ كېلىپ، ئۆينى بىر ئېچىپ، ئۇنىڭدىن كېيىن ساندۇقىنى بىر ئېچىپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلغان بولسا، ئۇنىڭ ئىچىدىكى يېمەك-ئىمەك، ئىچمەكنى ئېلىپ قېچىپ، ئاشتا يېگەن بولسا، ھەر قانداق ئادەم بۇنى ياخشى كۆرمەيدۇ، ئاچچىقى كېلىدۇ. ئانداق بولغاندىكىن، ئىككىنچى بىر ئادەمنىڭكى مۇشۇنداق قوي، كالا، تۆگە دېگەندەك ئاشۇنداق بىر ھايۋان بولغان بولسا، بۇنىڭ ئىچىدىكى، ئەمچىكىدىكى ئاشۇ سۈت نېمىگە ئوخشايدۇ؟ سۈتنىڭكى ئۆزى ھېلىقى ساقلايدىغان خازانەتكە ئوخشايدۇ. ئانداق بولغاندىكىن ئۇ ئادەم ئانى ئېلىۋالغانلىقنىڭ ئۆزى مانا مۇشۇ شەكىلدىكى شەكىلگە نېمىگە ئوخشايدۇ؟ ئوخشايدۇ. ئانداق بولغاندىكىن ئەگەر ئۇ رۇخسەتسىز ئاشۇنداق ئىچكەن بولسا، ھەممە ئادەم ئاچچىقى كېلىدۇ. ئانداق بولغاندا رۇخسەت ئېلىپ، سوراپ، مۇشۇنداق نېمە قىلىڭلار، ئۇنىچۇ ئىچىڭلار دەيدۇ ئەمدى. ۋە دەيدۇ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، گەپ شۇنىڭغا ئەمەستۇر، مانا خەزىنە بولىدۇ. مانا خەزىنە بولۇپ ساقلىنىدۇ، خەزىنە بولىدۇ. ئۇلار ئۈچۈن، مانا ئۇ خەزىنە بولۇپ بېرىدۇ. ئۇلار ئۈچۈن، ئۇلارنىڭكى چارپايلىرىنىڭكى ئەمچەكلىرى ئۇلارنىڭكى يېمەكلىرىگە نېمە بولۇپ بېرىدۇ؟ خەزىنە بولۇپ بېرىدۇ، دەيدۇ ئەمدى. ئاشۇ چارپاينىڭكى ئەمچىكى مانا ئالىنىڭكى يېمىكى بولغان سۈتكە نېمە بولۇپ بېرىدۇ؟ خەزىنە بولۇپ بېرىدۇ. خەزىنە بولۇپ بەرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، بىر ئادەم قوپۇپ، ئۆينىڭ ئىچىدىكى ساندۇق، ئۆينى بىر چېقىپ كىرىپ، ئۇنىڭدىن كېيىن ساندۇقنى بىر چېقىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ چىقىپ قالغان نەرسىنى مۇشۇنداق ئالسا ئاچچىقى كەلگەندەك. مانا ھايۋاننىڭكى ئەمچىكى، ھايۋان بىر ئۆزىنىڭكى مۈلكى بولدى، بىر ئۆيگە ئوخشىدى. ئاندىن كېيىن ئەمچەكنىڭكى ئىچىدىكى سۈت مانا نېمىگە ئوخشىدى؟ ساندۇققا ئوخشىدى. ئانداق بولغاندىن كېيىن ئاشۇ يەردە ئاشۇنداق ئىچسەڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ھەممە ئادەمنىڭ ئاچچىقى كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق بىر نەرسە بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە سوراپچۇ ئىچىشچۇ كېرەك دەيدۇ. ئەمدى ئەگەر ئاشۇنداق قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە رۇخسەت سورىماي ئىچىۋالغان بولسا، بۇلغاندەك گۇناھ بولىدۇ. بۇ ئەمدى. ئەمدى ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەن بۇ ھېلىقى ئوغرىچىلىق، ئوغرىلىق قىلىش، بۇلاڭچىلىق قىلىشتىنكى شەكلى تېخى ئۇنچىۋالا ھازىرقى دەۋرنىڭكىدەك ئۇنداقچۇ نېمە قىلمىغان، تەرەققىي قىلىپ، ئۇنىڭكى ھەر خىل ئالدامچىلىق، ئۇنداق ئىش يوقتى. ھازىر مانا ھەيران قالارلىق، يا بۇلاڭچىلىق، يا ئوغرىلىق، يا ئېپقاچتىنكى دائىرىسىگە كىرگىلى بولمايدىغان ئاجايىپ بىر ئوغرىلىق مانا شەكىللىرىچۇ مەۋجۇت ھازىر. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى بەزى ئاياللىرىنىڭ قېشىدا ئىدى. مانا بەزى رىۋايەتتە ئائىشەمنىڭ قېشىدا ئىدى دەيدۇ، بەزىدە، بۇ بەزى ئاياللىرى كىمتى دېسە ھەپسە. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قىزى بولغان ھەپسىنىڭ قېشىدا دەيدۇ، بەزىلىرى ئۇممۇ سۇلەيم، نېمە، ئۇممۇ سەلىمىنىڭ قېشىدا ئىدى دەيدۇ ئەمدى. مانا ئۆزىنىڭكى بەزى ئاياللارنىڭ قېشىدا ئىدى. يەنى نۆۋەت شۇ ئايالغا كېلىپ شۇ يەردە ئىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ ئايالنىڭ قېشىدا ئىكەن. ئەۋەت، قېشىدا بولغاندىن كېيىن شۇنى ئەۋەتىپتۇ. مۇئمىنلارنىڭكى ئانىسى بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىنىڭ ھەممىسى مۇئمىنلارنىڭكى نېمىسى دەپ ئاتالغان؟ ئاللا ئانىسى دەپ ئاتالغان. يەنى مۇئمىنلارنىڭ ئانىسى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرىنىڭ بەزىسى مانا بىر قاچىنى ئەۋەتىپتۇكى، ئۇ قاچىدا بارتۇر يېمەك بار. يېمەك بولغان بىر قاچىنى ئۇ يەرگىچۇ ئەۋەتىپتۇ. يەنە بىر ئايالنىڭ قېشىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ يەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەنە بىر ئايال بىر ناھايىتى ئەمدى يېمەك، ئوبدان يېمەك ئەتكەن چېغى ئەمدى. ئاشتاق بولسا شۇنىڭ بىلەن بىر خىزمەتچىسى بىلەن ئۇنى ئەۋەتىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ئەۋەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇردى دەيدۇ. ئانداق بىر ئايالكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايالنىڭكى ئۆيىدە ئىدى، ھېلىقى ئەۋەتكەن خىزمەتچىنىڭ قولىنى ئۇرۇپتۇ. شۇنداق، ۋاي، يا رەسۇلۇللا، ۋاي، پالانى خېنىم سىزگە مانا يېمەكنى ئەۋەتتى دېگەندىن كېيىن، نۆۋىتى كەلگەن ھېلىقى ئايال، ئەمدى بۇ، يا ئايشە، يا نېمە دەيدۇ ئەمدى؟ يا ئايشەم دەمدۇ كۈنلۈك بەك چىڭ، نېمە قىلغان، يا بەزى رىۋايەت ئايشەم دەپ باركەن. ئەمدى بۇ ئاپىرىپلا، خىزمەتچىنىڭ قولىدىكى قولىنى ئۇرىدىكەن. ئۇرغاندىن كېيىن شۇنىڭ ئاچچىقى كېلىدۇ ئەمدى. ئۇرغاندىن كېيىن شۇنىڭ چۈشۈپ كەتتى دەيدۇ. مانا بۇ ھېلىقى قاچا، قاچا چۈشۈپ كەتتى، چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئىككى پارچە بولۇپ كەتتى بۇ قاچا دەيدۇ. مانا پەلەقە يەپتىقۇ، پەلەق دېگەن گەپ، يەنى يېرىلدى دېگەن گەپ. ئاندىن ئاۋۋالدىن كېيىن بۇ قاچىنىڭكى ئۆزى شۇ قولدىن چۈشۈپلا ئىككى پارچە يېرىلىپ كېتىپتۇ. يېرىلىپ كەتكەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇ نېمىنى يىغدى؟ ئۇ ھېلىقى، قاچىنىڭكى ئىككى پارچە بولۇپ كەتكەن پارچىلىرىنىچۇ يىغدى. يىغىپ، ئاندىن كېيىن جۇغلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاندىن كېيىن قىلدى، باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىدىكى جۇغلايدۇ شۇ قاچىغا يەنە چۈشۈپ كەتكەن قاچىنىڭ ئىچىدىكى يېمەكنىچۇ جۇغلايدۇ. قارىغان چاغدا بۇ يېمەك قارىغان چاغدا نېمە ئىكەن؟ بۇ سۇيۇق يېمەك ئەمەسكەن. بۇ ناندەك، چۈشۈپ كەتسىمۇ ھېچقانداق بىر نەرسە بولمايدىغۇدەك، بىر يېمەكنى ئەۋەتىپتۇ. شۇڭا ئۇنى يىغدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتنى قىلىپ، ماڭا سەن قىل دېمەي ئايالىغا، ئاياللىرىغا. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى چۈشۈپ، ئۆزى يىغىپ، تاماقنى ئۆزى جىھانلاپ، ئاشتاق قىپتۇ. قاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ، غارەت ئۇممۇكۇم. سېنىڭكى ئاپاڭنىڭكى مېنى كۈنلۈكى تۇتۇپ كەتتى. كۈنلۈكى تۇتۇپ ھازىر كۈنلەش مېنى ئۇ ئايالنىڭ قەلبىدە مۇشتاق بولۇپ، شۇڭا چىدىماي، يېمەكنى ئەۋەتسە، ئاشۇ قاچىنى ئۇرۇپ، قولىغا چېقىۋەتتى، دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغان، ئۆزى ھايات، يېنىدا بولغان ۋاقتىدا بۇ ئىش بولغان گەپ ئەمدى. ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھېلىقى خىزمەتچىنى توختىتىپ قويدى. توختاپتۇ، ھازىر يۈگۈرۈپ ئۇ يەرگە بارما، دەپ. ھەتتاكى، كەلتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قاچىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، بىر ئايالنىڭكى قېشىدىنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايالنىڭكى ئۆيىدە ئىدى. يەنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئايالنىڭ نۆۋىتى كەلگەن، ئاشۇ ئايال چېقىۋاتتى يەنى. شۇ ئايالنىڭكى ئۆيىدە بولغان شۇ ئايالنىڭكى قېشىدىن بىر قاچىنى ئەكەلدى. ئېلىپ كەلدى دەيدۇ. ئېلىپ كېلىپ ئەمدى ساق بىر قاچىنى ئېلىپ كېپتۇ. ئېلىپ كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى ساغلام قاچىنىكى، قاچىنى ئانداق بىر، قاچىنىڭكى ئورنىغا بەردىكى، سۇندۇرۇپ كەتكەندى، سۇندۇرۇۋاتقانىدى بۇ ئايال، يەنى، شۇ نۆۋەتكە كەلگەن ھېلىقى ئايال، يەنى ئائىشەم يا ھەپسە دەيدۇ. شۇ ئايال سۇندۇرۇۋاتقان قاچىنىڭكى ئورنىغا ما سۇنۇپ كەتمەي ساق بىر قاچىنى چۇ بەردى. ھە، ئېلىپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇنۇپ كەتكەن، قاچىنى، مانا ئانداق بىر ئايالنىڭكى ئۆيىدىكى سۇندۇرۇۋەتتى. سۇندۇرۇۋاتقان ئايالنىڭكى ئاشۇ ئۆيدە، ھېلىقى سۇنۇپ كەتكەن قاچىنى ئېلىپ قېلىپ، ئۇنىڭكى ساغلام قاچىنى بېرىپ، خىزمەتچى قولىغا بېرىپ، ماڭ، مانا ئاپا، ئاپىرىپ بەر دەپ، ئاشۇنداق نېمە قىلدى؟ مەن ئەۋەتىپ بەردى، دەيدۇ ئەمدى. مانا، مۇشۇنداق ئەمدى بۇ ئەر-ئاياللىق، يەنى بىر قانچە خىل، بىر قانچە ئايال بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھەر ئىككىلىسىنىڭكى ھەممىسى ئوتتۇرىسىدا ئادالەت مۇشتاق بولىدۇ. ھەممىسى مېنىڭ ئايالىم بولغاندىكىن ماڭا نېمە دەيدۇ دەپ ئاچچىقى كېلىپ ئۇنى ۋارقىراپ-جارقىراپ قىلماپتۇ. قىلماي پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئايالنىڭكى ئەسلى تەبىئىتىدە ئاشۇنداق كۈنلەش، يەنى كۈنلەشنىڭكى ئۆزى ئۇ ئەرنىڭ ئۆزىنى بەك ياخشى كۆرگەنلىكتىن بولىدىغان گەپ. مانا ئاشۇنى توغرا چۈشىنىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا ھېچقانداق گەپ قىلماي، ئۇسسۇل ھېلىقى ھەل قىلىدىغان ئۇسۇلىنى قىلىپ، ھە، بوپتۇ دەپ، خىزمەتچىنى ئاپىرىپ توختا، ھە، ئۇنىڭ ئورنىغا ما ياخشى قاچىنى ئاپىرىپ، ئاپىرىپ بەر دېگەن گەپ. ھە، بولمىسا ئۇنداق قىلماي، مۇشتاق ئاپارسام چېقىۋەتتى، ئۇ قاچا يوق دېسە، تېخىمۇ ۋاراڭ-چۇرۇڭ، ئاشۇ تېخىمۇ ئۇرۇش-تالاش چىقىدۇ-دە ئەمدى. ۋاي، نېمىشقا ئەۋەتىدىكەن دەپ، نېمىشقا چاقىدىكەن دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئىككى ئايالنىڭ، ھە، تېخىمۇ نېمە بولىدىغان گەپ، ھە، جېدەل، ماجىرا تېخىمۇ ئاۋۇپ كېتىدىغان گەپ. ئەمدى مانا مۇشۇنداق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بىر ئادەم يەنە بىر نەرسىگە ئارىيەت بېرىپتۇ. مەن ئارىيەت بەرگەننىڭ ئورنىدا، چۈنكى ئايالنىڭكى ئۆزى، يېمەكنى ئەۋەتكەن ۋاقىت ئۆزىدە، يەنە بىر ئايالنىڭكى ئۆيىدىكىگە، ئۆيىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا گويا ئارىيەتكە بېرىپ تۇرغاندەك بولدى. بېرىپ تۇرغاندەك بولغان بولغاندىن كېيىن، مانا بۇ ئايالنىڭكى، چېقىۋاتقان، قەستەن چېقىۋاتتى ئايال. ئانداق بولغاندىن كېيىن ئاشۇنداق ئارىيەتكە ئالغان نەرسىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايال، بۇ كىشىنىڭكى ئۆزى ئۇنى مۇھاپىزەت قىلىپ ساقلاپ، مانا ئاشۇنداق قىلماي قەستەن بۇزۇۋاتقان بولسا، ئۇنى نېمە قىلىپ بېرىدۇ؟ ئۇنى تۆلەپچۇ بېرىدۇ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھايات ۋاقتىدا قالاپ تۇرسا مۇشۇ ئىش بولغان گەپ ئەمدى. ئابدۇللا ئىبن زەيد، ئابدۇللا ئىبن يەزىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدىكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى ئېلىپ قېچىشتىن ۋە مۇسلەتتىن، ئۆزگەرتىشتىن. ئەمدى نۆھبەت دەيدۇ. نەھەبە يەنھىبۇ، نەھبەن، نۆھبەن، نۆھبەتەن دەيدۇ. بىر نەرسىنىڭ ئۆزى بۇ ئادەم قاراپ تۇرسا، بۇ ھېلىقى زورلۇق ئىشلەتمەيدۇ بۇنىڭدا. قاراپ تۇرسا بۇ ئادەم ئاشۇ ھېلىقى، قاراپ تۇرۇپ، زورلۇق يا ئىشلىتىپ ئېلىپ قاچتى. مۇشۇ ئېلىپ قېچىش. قاراپ تۇرسا، ئېلىپ قاچقان نەرسىنى كاپپا تۇتۇپ ئېلىپ قاچسا نېمە دەيمىز ئۇنى؟ ئىنتىھاب. ئىنتەھەبە، يەنى نەھەبە، يەنھىبۇ، نەھب. يەنى نۆھبەتەن دەپ مۇشۇنداق شۇ ئاتايدۇ. يەنى بىر ئادەمنىڭ، مېنى بىر ئادەمنىڭكى ئاشۇنداق ئېلىپ قېچىش مەسىلىسى. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكىدەك، مانا ئاياللارنىڭكى سومكىسىنى ۋە ئۇنىڭدىن باشقا، يەنى شۇ ھېلىقى پۇل سالىدىغان پورتمال دېگەنلىدەك نەرسىنىڭكى ئۆزىنى قالاپ تۇرسا قولىدا كاپپىتى ئېلىپ قاچىدىغان. مانا مۇشۇنداق نەرسە نېمە ئۇ؟ ھارام. ئىسلام دىنىمىزدا، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. يەنە بىرسىگە مۇسلەت، يەنى ئۆزگەرتىش. يەنى ئۆزگەرتىش دېگەن مۇسلەت دېگىنى بىر ئادەمنىڭكى ئاشۇ ھېلىقى بۇرنىنى، قۇلىقىنى، ئىككى دانە قۇلىقىنى ئاپىرىپ كېسىۋاتىدۇ. كېسىپ شۇنداق سەت ھالەتكە ئەكىرىپ يۈزىنى داغلاپ، ئاشتاق قىلىۋاتىدۇ. بۇ نېمە ئۇ؟ مۇسلەب. بۇ ئاللا تائالا بۇ ئادەمگە چىرايلىق بىر يۈزنى بەرگەندىن كېيىن، بۇ ئادەم ئۇنى ئاپىرىپ، مەيلى قانداق بىر شەكىلدە ياكى زورلۇق بىلەن ياكى ئۆز ئىختىيارى بىلەن دەيلى، مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدەك، چىرايلىق بىر بەدەن، چىرايلىق بىر يۈز بەرگەن بولسا، بۇنىڭغا ھەر خىل نەرسىنى مۇشۇنداق ئېسىپ، ئاشۇ ھېلىقى يېڭىنى تىقىش ئارقىلىق ھەر ھالقىنى مۇشۇنداق سەتلەشتۈرۈپ، ئۇنى بىر مەڭ چېكىپ، ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مۇسلەب بولىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدا نېمە قىلغان؟ توسقان. بۇ ئىسلام دىنىمىزدا ئۇ نېمە؟ دۇرۇسچۇ ئەمەس. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جابىر، تۇتۇلغان ئىدى كۈن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا كۈن تۇتۇلغان ئىدى. يەنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا دېگىنى، يەنى ئۇ بىر كۈندىكى ئۆلگەن ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئوغلى بولغان ئىبراھىم. يەنى ئىبراھىم دېگەن بىر ئوغلى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈندە كۈن تۇتۇلۇپ كېتىپتۇ، ئۆلگەن كۈندە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈن تۇتۇلغاندىن كېيىن ئادەملەر بىلەن يەتتە رەكەت ناماز ئوقۇدى، تۆت سەجدە بىلەن. يەنى ئالتە رەكەت ناماز ئوقۇپتۇ. ئەسلى ئالتە رەكەت بولغان بولسا، ھەر بىر رەكەتتە ئىككى دانە نېمە بولاتتى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە سەجدە بولاتتى، 12 سەجدە بولاتتى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق قىلماي، بۇ ھېلىقى ئالتە رەكەت ئوقۇپ، ئالتە رەكەتتە تۆت رەكەت سەجدە بوپتۇ. يەنى ئىككى رەكەت ناماز ئوقۇغاندەك. يەنى بۇ نېمە ئۇ؟ سالات خۇسۇپ. سالات خۇسۇپنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن بىر قانچە شەكىل. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نامازنى نېمە قىلدى؟ قايتتى. ۋە جەزمەن يانغان ئىدى نېمە ئۇ؟ كۈن. مانا ئۆزىنىڭكى ئاشۇ ھېلىقى كۈن ئۆزىنىڭ ئەسلىگە نېمە قىلغان ئىدى؟ قايتقان ئىدى. مەسىلەن، ئالدى، يەئىدۇ دەيدۇ، نېمە ئۇ؟ قايتتى دېگەن گەپ. شۇڭا ھېلىقى بىزنىڭكى ئەرەب تىلى جىق ئۇچرايدۇ، ئەيزەن دېگەن گەپنىڭكى ئۆزى ئالدا يەئىزۇ ئەيزەندىن نېمە قىلغان؟ مانا بۇنىڭدىن چىققان بىر مەپئۇل مۇتلەق. يەنى بۇ نېمە قىلدى؟ قايتتى دېگەن گەپ. بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇ ئەرەبچە، ئۇيغۇرچىدا ھەم دېگەن گەپ. يەنى، يەنە ئا گەپنى يەنە باشقىدىن، چېتىق گەپنى يەنە دەيمەن دېگەن گەپ بولۇشى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يوق، ھېچقانداق بىر شەيئىدىنكى مانا ئۇنى، ئۇ شەيئىنى سىلەر نېمە قىلسا، قورقۇتۇپ ۋەدە قىلىنسىلەر. ۋەدە قىلىدىغان ھېچقانداق بىر شەيئى يوق. مېگەر بولسا، يەنى ئاللا تائالا ۋەدە قىلىپ، ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ، جەننەتكە كىرسەڭ مۇنداق ئىش بولىدۇ، ئانداق بولىدۇ دەپ، ئاشۇنداق، مانا ئاللا سىلەرگە ۋەدە قىلىپ، ئاشۇنداق كۆرسەتكەن بىر نەرسە بار. مانا مۇشۇ نەرسە بولغان بولسا، مانا ھەممە نەرسە بولغان بولسا، مەن ئۇنى جەزمەن، مېنىڭكى ما نامازنىڭ ئىچى، نامازنىڭ ئىچىدە، مۇشۇ سالاتى كۇسۇپ، مۇشۇ كۈن تۇتۇلغان ۋاقىتتا ئوقۇغان مۇشۇ نامازنىڭ ئىچىدە مەن نېمە قىلدىم؟ كۆردۈم ئۇ ئەھۋاللارنى، دەيدۇ ئەمدى. قانداق دېسە، كۆرگەن نەرسىنىڭ بىرى شۇ. جەزمەن كەلتۈرۈلدى بىر ئوتنى، دوزاخنى ماڭا شۇ كەلتۈرۈلدى. نامازنىڭ ئىچىدە ئاللا ئاشۇنداق نېمە قىپتۇ، كەشف ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆرسىتىپتۇ. ۋە دوزاخنى كۆرگەنلىكىم، مەن ئۇ بىر ۋاقىتتا كۆردۈڭىز مېنى، مېنى نېمە قىلدىم مەن؟ كەينىگە داجىدىم. يەنى كەينىگە شۇنداق ماڭغان ۋاقىتنىڭ ئۆزى مېنى كۆردۈڭلار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا مېنى دوزاخ كۆرسەتكەنلىكى ئۈچۈن دوزاختا قېچىپ مەنچۇ كەينىمگىچۇ داجىپ، مۇشۇنداق كەينىمگىچۇ ياندىم. نېمىشقا؟ شۇنىڭدىن قورققانلىق جەھىتىدىكى يەتكەي ماڭا شۇ دوزاخنىڭكى نېمىسى، مانا قىزىق ئوتى. لەپھە دەيدۇ، لەپھات دېگەن ناھايىتى بەك قىزىق، ھەددىدىن زىيادە قىزىق نەرسىنىڭ ئۆزىنى ئەرەبچە لەپس دەيدۇ. لەپھ دەيدۇ. شۇ دوزاخنىڭكى قىزىق، ھەددىدىن زىيادە قىزىق بولغان ئوتى ماڭا يېتىشتە نېمە قىلدى؟ ئۇنىڭدىن قورقۇپ، ماڭا كۆيۈپ كەتمەي دەپ، مەن كەينىمگىچۇ داجىدىم، يەنى قايتتىم دەيدۇ. ۋە ھەتتاكى كۆردۈم مەن يەنە شۇ دوزاخنىڭكى ئىچىدە ھاسىنىڭكى ئىگىسى بولغان بىر ئادەم بار. مەن شۇنى دوزاخنىڭ ئىچىدە نېمە قىلدىم؟ ئۇنى كۆردۈم. ئۇ ئەمر ئىبن لۇھەي دەيدىغان بىر ئادەم ئۆتۈپتىكەن، ئاشۇ مەككە دەۋرىنىڭ ئۆزىدە، جاھىلىيەت دەۋرىدە. مانا داۋاملىق بۇ ئادەم ھاسىنى كۆتۈرۈپ ماڭىدىغان ئادەمكەن. مەن شۇ ئادەمنى كۆردۈمكى، تارتىدۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ نېمىسىنى، قەسۋىسىنى، يەنى ئۆزىنىڭكى ئاشۇ ئۈچەيسىنى دوزاخنىڭكى ئىچىدە تارتىپ ئېلىپ كېتىپ بارغانلىقىنى شۇ كۆردۈم. ئۇ ئادەمنىڭ ئىچكى قارنى قانداق قىپتۇ؟ ئاشۇ دوزاخنىڭ ئىچىدە كۆيۈپ تارتىپ، ئاشۇنداق ئېلىپ ماڭغانلىقىنى مەن شۇنداق بىر شەكىلنى شۇ كۆردۈم. قانداق قىلدى بۇ ئادەم دەيدۇ. دېسە، بېرىتى بۇ ئادەم، مەن ئوغرىلىق قىلىتى بۇ ئادەم ھاجىلارغا. يەنى ھاجىلارنىڭكى مال-مۈلكىنى ئوغرىلاپ، ئاشۇ مەككىدە ياشىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم شۇ ئەتراپتا كەلگەن ئاشۇ ھاجىلارنىڭكى مېلىنى ئوغرىلاپچۇ مۇشتاقچۇ قىلىتتى. نېمە بىلەن ئوغرىلايتتى؟ ئۆزىنىڭكى ھاسىسى بىلەن. ئەگەر بىلىپ قالسا، مانا شۇ ئوغرىلاشنى بىلىپ قېلىنسا، فإن فطن له. ئاشۇ ئوغرىلاپ ئېلىپ قالغانلىقىنى، ئوغرىلاپ ئېلىپ ماڭغانلىقىنى راستىدا بىر ئادەم، يەنى، ھوشيارلىق بىلەن بىلىپ قالغان بولسا، دەيتتى بۇ ئادەم. نېمە دەيتتى؟ گەپ شۇ ئەمەستۇر، مانا ئىلىشىپ قېپتۇ مېنىڭكى نېمەمگە، بۇ ھېلىقى مال، ھېلىقى ئالغان مالنىڭكى ئۆزى ئىلىشىپ قېپتۇ، يەنى چېتىلىپ قېپتۇ مېنىڭكى ھاسامغا. مېنىڭ ھاسام مۇشۇنداق ئېگىز بىر ھاسا بولغاندىن كېيىن ئۇزۇن. ئاشۇ ماڭغان ۋاقتى ئۆزىدە خەق ئۇقۇپ قالغان بولسا، مالنى ئېلىپ ماڭغان، ۋاي ئۇقۇپ قالغان بولسا، ۋاي بۇ مېنىڭكى ھاسامغا چېتىلىپ قېپتۇ بۇ. شۇنىڭغا مۇشۇنداق بىر قىلىپ، شۇنى چېتىلىپ قېلىپ، شۇنىڭ بىلەن، بۇ مۇشۇنداق نېمە قىلىپ قېپتۇ، بىلىكىپ قېپتۇ دەيدىغان گەپ. ۋە ئەگەر ئۇنىڭدىن غاپىل بولۇنسا، يەنى ئۇ ئادەم نېمە قىلمىسا، مالنىڭ ئىگىسى ئۇ ئادەمنىڭكى ھاسىسىغا ياكى يۆگەش ياكى بىر ئىلغاشتەك بىر يېرى بولىدىغان ئوخشايدۇ. قاراڭچە ئۇنى بىلمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، بۇ ئەمر ئىبن لۇھەي دېگەن ئادەم نېمە قىلدى، بۇنى ئېلىپ كېتىتتى. ئوغرىلايتتى دەيمەن، ھىيلە ئىشلىتىپ. مانا مۇشۇ ئادەم مۇشۇ قىلغانلىق سەۋەبىدىن دوزاختا ئىچكى قارنى تارتىپ ئاشۇنداق ئازابلىنىۋاتقانلىقىنى دوزاخ ئىچىدە مەن كۆردۈم، دەيدۇ. يەنە بۇنىڭدىن چىقىدۇكى، نورمال ئوغرىلىق قىلىش، باشقا يەردە ئوغرىلىق قىلىش، ئۇمۇ قاتتىق بىر جىنايەت، زادى ئازابلىنىدۇ. ئەمما بولۇپمۇ ھەرەمنىڭكى دائىرىسىدە، مانا ھەرەمدە بەكىتىلگەن دائىرىنىڭ ئىچىدە بولۇپمۇ ھاجى بولغان ئاللانىڭكى زۇيۇپۇر راھمان بولغان كىشىلەرنىڭكى ئاش مال-مۈلكىنى ئاشتا ئوغرىلىسا، بۇ باشقىلاردىن باشقا، باشقا بىر ناھايىتى ئېچىنىشلىق بىر ئازاب چۈشۈپ قالىدۇ. بەك ئېغىر گۇناھ دېگەن گەپ ئەمدى. مەن ھەتتا كۆردۈم مەن دەيدۇ، دوزاختا بىر مۈشۈكنىڭكى ئىگىسىنى. مۈشۈكنىڭكى ئىگىسى بولغان بىر ئايالنى كۆردۈمكى، يەنى مۈشۈك باقىدىغان بىر ئايالنىكى. بۇ ئايال بۇ مۈشۈكنى نېمە قىپتۇ؟ چىگىپ قويۇپتۇ. بوينىدىن ئاپىرىپ، ئۆينىڭ ئىچىگە بىر يەرگە چىگىپ قويۇپتۇ. پەس يېمەك بەرمەپتۇ بۇ ئايال. مانا شۇ مۈشۈككە ۋەينى تەرك ئەتمىدى بۇ ئايال، شۇ مۈشۈكنى ھالىتىكى يەيدۇ ئۇ مۈشۈك، زېمىننىڭكى نېمىدىن؟ ھاشاراتلىرىدىن. زېمىننىڭكى مۇشۇ ھېلىقى خاشاش دېگەن گەپ. يەنى ئۇنىڭكى ھېلىقى ئىچكى مېڭىسى يوق. ئاشۇنداق بىر ھايۋاننىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەب تىلىدا خاشاش. يەنى زېمىننىڭكى ھاشارات، يەنى مۈشۈك يەيدىغان، ئاشۇنداق قۇشقاچۇ، ئاشۇنداق بىر نېمىلەر بار. مانا ئاشۇنداق ھايۋاناتلار، گۆشخور، گۆش ھايۋانلىرى بار. بۇ نېمە دەيدۇ؟ خاشاش دەيدۇ. مانا شۇنى دەيدىغانغا ئۇنىڭغا بۇ قىممەتلۇ قويۇۋەتمەپتۇ. ھەم يېمەك يەپ بەرمەپتۇ، ھەم يېمەك بەرمەي تېخى ئۇنى قويۇپمۇ ئەتمەي، ئاشۇنداق قىيناپ، ئۆينىڭ ئىچىدە ئاشۇنداق قىلغان بىر ئايال كۆردۈمكى، ھەتتا ئۆلدى ئۇ نېمە؟ مۈشۈك ئاچارچىلىقتىن دەيدۇ. ئاچچىلىقتىن مانا نېمە قىلدى ئۇ؟ ئۆلدى. مەن مۇشۇ ئايالنىمۇ، ئاشۇ مۈشۈكنى، مەسىلەن، ئاشۇ ھايۋانغا ئاشۇ ئازار قىلغان. ئازار قىلىپ يا يېمەك بەرمەي، ياكى قويۇۋەتمەي، ئاشۇنداق ئازار قىلىپ ئاچچىلىق ھالەتتە ئۆلگەن بىر، ئۆلۈشكە سەۋەب بولغان بىر ئايالنى دوزاخنىڭ ئىچىدە كۆردۈم دەيدۇ. مەن ئەڭ ئاددىيسى مۇشۇ. ئانداق بولغاندىكىن بىر مۈشۈك چاغلىق نەرسىنىڭكى ئۆزىنى قىيناپ، ئاشۇنداق يا يېمەك بەرمەي باغلاپ، ئاشۇنداق سولاپ قىلىپ ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ كىشىنىڭكى ئۆزى دوزاختا بولغان بولسا، ئۇنىڭدىن مۈشۈكتىن ئەڭ يۇقىرى بولغان، ئەڭ قەدىر-قىممەتلىك بولغان ئىنسانلارنى، مۇشۇنداق بىر يەرگە سولاپ، ئۇنى مانا ئۇرۇپ، تىللاپ، خارلاپ، يېمەك بەرمەي، ئاچ قويۇپ، مۇشۇنداق ئۆلتۈرگەن بولسا، ئۇ قانداق بولماقچى؟ مانا تۈرمىگە ئەكەردۇق دەپ، بىزنىڭكى ئۇيغۇرلارغا، مۇسۇلمانلارغا قانچىلىك ئەزىيەتنى قىلىۋەتتى. ئاندىن كېيىن كەلتۈردى جەننەتنى دەيدۇ. نامازنىڭ ئىچىدە ماڭا ئاللا شۇ جەننەتنى كەشىپ قىلىپ، مۇشۇنداق نېمە قىلدى، كۆرسەتتى. ۋە شۇ جەننەتنى كۆرسەتكەنلىك، ئۇ بىر زاماندا كۆردۈڭسە مېنى، مەن ئىلگىرى بولدۇم. يەنى ئالدىغا ماڭدىم يۈگۈرۈپ، بۇنداق ماڭغانلىقىم ۋاقتىمنىڭ ئۆزى نامازنىڭ ئىچىدە بۇ نېمە قىلغانلىقىم؟ جەننەتنى كۆرگەن ۋاقتىم. ھەتتاكى تۇردۇم مەن مېنىڭكى مۇشۇ جايىمنىڭ ئۆزىدە. مانا شۇ ماڭغاندا قىلغان بىلەن مۇشۇ مېنىڭكى ئۆزەمنىڭكى مۇشۇ جاينىڭ ئۆزىدە مەن ئۇ جەننەتنى نېمە قىلدىم؟ كۆردۈم. مەن مۇشۇ يەردە شۇ كۆردۈم. ۋە جەزمەن مانا مېنىڭ قولۇمنى نېمە قىلدىم؟ سۇندۇم. سىلەر كۆردۈڭلار دەيدۇ، مەن قولۇمنى سۇنۇپ، جەننەت مېۋىنى ئېلىۋالاي دەپ، مانداق سۇنۇپ، سۇندۇم دەيدۇ. ۋە مەن ئىرادە قىلىمەن، شۇكى ئاغايمەن، شۇ جەننەتنىڭ مېۋىسىدىن ئېلىشنى مەن ئىرادە قىلغان ئىدىم. نېمىشقا؟ شۇ جەننەتنىڭكى مېۋىسىنى كۆرسۇن، مانا ئۈممىتىم كۆرسۇن، قانداقكەن دەپ مۇشۇنى ئىرادە قىلىپ، باش قولۇمنى سۇنۇپ ئاشتاق قىلغان ئىدىم. ئاندىن كېيىن ماڭا نېمە بولدى؟ ئاشكارا بولدى، شۇكى بۇ ئىشنى قىلما. بۇ جەننەتنىڭكى بۇ مېۋە-چېۋىنى، ئۇنى كۆرۈش ۋە ھاكازا قىلىش، بۇ دۇنياغا نېمە ئەمەس؟ يېرىچۇ ئەمەس. بۇ دۇنيا ئۇنىڭ يېرى ئەمەس. بۇ دۇنيا پەقەت سىناق دۇنياسى، ئەمەل قىلىدىغان دۇنيا. ئانداق بولغاندىكىن بۇ يەردە قىلغان ئەمەلنىڭكى ئۆزىنىڭكى نەتىجىسىنى جەننەتتە نېمە قىلىدىغان، ئۇ دۇنيا بارغاندا كۆرىدىغان نەرسە. ئۇنىڭكى ئورنى ئۇ. مەن شۇ ئىش ئاشكارا بولغانلىق جەھەتتىن مەن بۇنى يېمەكنى تۇتۇپ، مانداق سىلى كۆرىدىغان ئىشنى قىلمىدىم. بولمىسا، مەن مۇشۇ بولمىغان بولسا، مەن جەننەتنىڭكى مېۋىنى سىلى كۆرسىتىپ، مەن مۇشۇنداق قىلدىم. يەنى قىيامەتكىچىلىك ئاندىن كېيىن بۇ ئاش مەدىنەمدە بولىتى. شۇنىڭ بىلەن ھەممە ئادەم كېلىپ جەننەت مېۋىسى مۇشۇ ئىكەن دەپ، مەسىلەن، ھەجرى ئەسۋەدنى مانا ئاشۇنداق سۆيۈپ، ئاشۇنداق قىلغاندەك، ئاشۇنداق بىر ئىشلار چوپ بولاتتى، دەيدۇ. مانا بۇنىڭدا ئاشۇ ھاسىنىڭكى ئىگىسى بولغان ئۆمەر ئىبن لۇھەي دېگەن ئادەمنىڭكى ئۆزى ھىيلە ئىشلىتىش ئارقىلىق، يەنى، بىر نەرسە ئېلىۋالغان بولسا، بۇ ئەڭ ئېغىر گۇناھچۇ قالىدۇ ئەمدى. يەنە قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ قاتادە. ئاڭلىدىم مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. بىرتى بولغان ئىدى بىر قورقۇنچلۇق ئەھۋال، مەدىنەمدىچۇ قورقۇنچلۇق ئەھۋال بولغان ئىدى. بىر ۋاقىتلاردا بىر قورقۇنچ ئەھۋال بولۇپ كېتىپتۇ. ۋار-جۇر، جار-جۇر قىلىشىپ، شۇنىڭ بىلەن ئارىيەتكە ئالغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئاتنى، ئەبى تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ئاتنى نېمە قىپتۇ؟ ئارىيەتكە ئېپتۇ. ماڭا بېرىپتۇ دەپ ئېتى يوقكەن. مەن مىنىپ ئاشۇ مەدىنەنىڭ شەھىرىنىڭ ئىچىنى بىر قاراي، نېمە ئىش بوپتۇ دەپ مۇشتاق قىلغان ئىدى. كى دېيىلىدۇ، شۇ ئاتقا ئەل مەندۇب دەپ ئىسىم باركەن بۇ ئاتنىڭ. چاقىرىلغان ئات، نېمە دېسە ماقۇل دەيدىغان ئات، دېگەن مەنىدە ئەنە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇ ئاتقا مىندى. مىنىپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەتتى دەيدۇ. كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە بېرىپ، ئۇنى قايتىپ كېلىۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما رەئەينا مىن شەيئىن. ھېچقانداق بىر نەرسە كۆرمىدۇق. ھېچقانداق بىر نەرسە بولماپتۇ. ۋاراڭ-چۇرۇڭ بىر نەرسە بولغاندەك قىلغان بىلەن ئۇ ھېچقانداق بىر نەرسە بولماپتۇ، دېدى. دەپ، ۋە ئىن ۋەجەدناھۇ لەبەھرەن. ۋە جەزمەن شەن. ئەسلى ۋە ئىننەھۇ دېگەن گەپ. يەنە مۇسەققەلدىن مۇخەپپەپ قىلىنغان، ئىننە دەيمىز. ۋە جەزمەن شەن. تاپتۇق بىز بۇ ئاتنى ھەر ئاي دېڭىز تاپتۇق ئەمەسمۇ؟ ماشائاللا، بۇ ئات دېگەن، ئاي، دېڭىزدەك ئاشۇنداق، ئاي، دولقۇنلاپ مۇشۇنداق ماڭىدىغان ئاتكەن ئەمەسمۇ؟ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن مۇشۇنداقچۇ دېگەن. يەنى دېمەك، مۇشۇنداق ئاتتەك، مۇشۇ جانلىق ھايۋانلارنىڭكى ئۆزىنىمۇ مەن بىر ئادەم ئۆتنىگە ئالسا نېمە ئۇ دۇرۇس. ئۆتنىگە ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ نەرسە ئەينەنچۇ قايتۇرۇپ بېرىش كېرەك. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ ئادەم ئۇ نەرسىنى مەن پايدا ئالغان بولغاندىكىن، ئۇنىڭغا لايىق ئاندىن كېيىن ئاشۇ نەرسىنىڭكى ئىگىسىنى كۆڭلىنى خوش قىلغۇدەك بىر ماختاش، بىر گېپىنىچۇ دەپ قويۇشچۇ كېرەك. ئۇ چاغنىڭ ھازىرقى دەۋردەك ماشىنىنى ياكى باشقا ئاغىنىلەر ئوتتۇرىسىدا تۇغقانلىق قىلىپ قويسا، ھەم مېنى دە قىلماي، ۋاي، ماشىنا بەك ئوبدان ماشىنا ئىكەنغۇ، ماشائاللا، ئاللا بىر تېخىمۇ خېيىم-خەتەر ساقلىسۇن، ئەجەب بىر ماشىنا ئىكەن، ناھايىتى سىلىق ماڭىدىكەن، بەك تارتىدىكەن دەپ، مەن مۇشۇنداق داڭلاپ قويۇش نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ نېمە ئۇ؟ شۈكرانە نېمەت بولغان بولىدۇ ئەمدى بۇ. بولمىسا بىر نەرسە قىلىپ قويسا، ئاپىرىپ مورىدەك جىممىدە تۇرۇپ ئاپىرىپ دەپ قويسا، ئۇ بەرگەن ئادەم مېنىڭ نەرسەم ئوبدان، ھەممە ئادەم ئۆزىنىڭ نەرسىنى ئوبدان دەيدۇ. ئوبدان دېگەندىن كېيىن ئوبدانلىقىنى ئۇقۇش ئۈچۈن قانداق قىلىش؟ ئىككىنچى بىر ئادەم ئۇنى داڭلاپ قويۇش كېرەك ئەمدى. ماختاپ. يەنى بۇ نېمە ئەمەس. بۇ يالغان ئەمەس، يالغان ماختاش ئەمەس. رەسمىي مۇنداق. ھەممە نەرسە ياخشى بولغان ئادەم، ياخشى دەپ ئۇ ئادەم ئۇ نەرسىنى ئۆزى ساقلايدۇ. ياخشى بولمىسىچۇ ئۇنى سېتىۋاتىدۇ ياكى بىر ئادەم بېرىۋاتىدۇ. ئىككىنچى پەسىل. سەئىد ئىبنى زەيد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ، شۇنداق دەپكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. نېمە دېدى؟ بىر ئادەمكى تىرىلدۈرسە ئۇ ئادەم ئۆلۈك زېمىننى. يەنى تىرىلدۈرسە دېگەن گەپ، ئۆلۈك زېمىن دېگەن گەپ، تىرىلدۈردى دېگەن گەپ، ئۇ ئادەم قانداقتۇ؟ ئاشۇ ھېچقانداق بىر ئۆلۈك زېمىن دېگەن گەپ، ئۇ ئادەم ئۇ زېمىننىڭكى ئۆزىدە ھېچقانداق بىر ئادەمنىڭكى قولى تەگمەپتۇ، ئاشۇنداق ئۆسۈپ ئىگىسى يوق بىر زېمىن ئىكەن. قاراپ باقسا، ھەر خىل نەرسە ئۆسۈپ كەتكەن، ئاشۇ ھېلىقى ياۋايى ئوت-ياش ۋە ئۇنىڭدىن باشقا دەرەخ، ئاشۇنداق ھەر خىل شو، ئاشۇنداق بولۇپ كەتكەن بولسا، بۇ نېمە ئۇ؟ ئۆلۈك زېمىن بولىدۇ. بۇ ئادەمنىڭ ھېچقانداق نېمىسى يوق، ئۇ ئىگىسى يوق. ئىگىسى يوق بولغاندىن كېيىن مۇشۇ زېمىننى ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ تىرىلدۈرۈپتىكى، يەنى ئۇ يەنى ئىشلەپ، ئاشۇنداق يەر قىلىمەن دەپ بوز يەر قىلىپ، ئاشۇنداق قىلىپ، ئۇنى تىرگەن قويۇپ، سۇ قۇيۇپ، ئاشۇنداق قىلىپ قىلدى، تىرىلدۈردى ئەمدى. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ زېمىن ئۇ ئادەمنىڭ بولىدۇ ئىسلام دىنىمىزدا. مۇشۇنداق بولىدۇ. زېمىن دۆلەتنىڭكى پالانى دەيدىغان ئىش يوق. زېمىن كىمنىڭ؟ ئاللانىڭ. ئانداق بولغاندىن كېيىن شۇنداق بىر زېمىن بولۇپ قالغان بولسا، كىمنىڭ قولى ئاشۇ باشتا تېگىپ، بۇ ئومۇم خەلق مۇسۇلمانلارنىڭكى مۈلكى بولغاندىن كېيىن، يەنى دېڭىزنىڭ سۈيى، دېڭىزنىڭ ئىچىدىكى نېمىدەك، بېلىقتەك، شۇنداق ئاسماندىكى ئۇچۇۋاتقان ئاشۇ ئۇچارلىقتەك، مانا ئومۇمىي خەلقنىڭكى ئومۇم مۈلكى. بۇنى ھېچقانداق بىر ئادەم بىر شەخسىي مېنىڭ مۈلكۈم دېيەلمەيدۇ. ھاۋادەك، مەسىلەن، دەيلى، قۇياشنىڭكى ئېنېرگىيىسى، قۇياشنىڭكى مۇشۇ نۇرىدەك. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئاپىرىپ بىر ئادەم مېنىڭ دېيەلمەيدۇ. ئانداق بولغان زېمىنچۇ شۇنداق نەرسە. كىمنىڭكى قولى باش تېگىپ شۇ زېمىننى ئەيۋەش كەلتۈرۈپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ زېمىن شۇنىڭ بولىدۇ. بۇ ئەمدى. ۋە يوق، مانا ئىرقىي زالىم ئۈچۈن ھېچقانداق بىر نېمە يوق، ئۇ يەردە ھەقچۇ يوق دەيدۇ ئەمدى. يەنى ئىرقىي زالىم يوقكى، يەنى بىر ياكى لىئىرقىن زالىمىن، بىر تومۇر ئۈچۈنكى زۇلۇم قىلغان تومۇر دەيدۇ. ياكى زالىمنىڭكى نېمىسى ئۈچۈن؟ تومۇرى ئۈچۈن. يەنى زالىمنىڭكى تومۇرى قان نېمىسى ئۈچۈن؟ يەنى ئۇ ئادەم ھېچقانداق نېمە قىلماپتۇ. ئۇ ئادەم ئۇ يەردە بىر ئىشلەپ، ئۇ مۇنداق بىر زېمىننى ئۆز ئەسلىگە كەلتۈرىدىغان، سۇ قويىدىغان ياكى ئۇنى بوز يەر ئۆزلەشتۈردۇق دەپ ئۇنداق بىر ئىشنى قىلماي تۇرۇپلا باشقا بىر زالىم كېلىپ، مانا ئۇنى نېمە قىلسا، ما بىزنىڭكى زېمىنىمىز، يا ئۇنداق، مۇنداق دەيدىغان بۇنداق نېمىسى يوق، ئۇنىڭكى ھەققى يوق. كىم نېمە قىلغان بولسا، ئۇ شۇنىڭ ئۈچۈن بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئاشۇنداق زېمىننىڭكى ئۆزىنى بىر ئادەم ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى مۈلكى بولغان، مەسىلەن، دېڭىزنىڭكى سۈيى، ئېرىقنىڭكى سۈيى، مۇشۇنداق ئۇچارلىق، دېڭىزنىڭ ئىچىدىكى، مەسىلەن، بېلىق دېگەندەك، ئاشۇنداق ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى ئېھتىياجلىق نەرسە بولغان بولسا، كىمنىڭكى قولى باش يەتكەن بولسا، مانا ئۇنىڭ مۈلكى بولىدۇ، ئۇ بۇلغانلىقى بولمايدۇ. ئۆزىنىڭ ھەققىنى ئالغانچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە تىرمىزى ۋە ئەبۇ داۋۇد نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. يەنى بۇ ھەدىسنى ئىمام مالىك ئۇرۋىدىن مۇرسەل بولغان ھالدا رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام تىرمىزى، بۇ ھەدىس، ھەدىس ھەسەن غەرىبتۇر دېدى، دەيدۇ. ئەبى ھۇررەتۇر رىقاشى دېگەن ئادەمنى رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ تاغىسىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بۇ تاغىسى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. ئەلا لا تەزلىمۇ. ئاگاھ بولۇڭلار، زۇلۇم قىلماڭلار. بىر ئادەمگە ھېچقانداق زۇلۇم دېگەن بۇنداق بىر ئىشنىچۇ ھەرگىزچۇ قىلىپ قالماڭلار. بۇ مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمگە نىسبەتەن ھېچقانداق ۋاقىتتا زۇلۇم قەتئىيچۇ دۇرۇسچۇ بولمايدۇ، دەيدۇ. ئەمدى زۇلۇمنىكى قىلىشنىكى دائىرىسى ناچىق. ھەتتا ئۆزىگىمۇ زۇلۇم قىلىدىغان گەپ. شۇڭا دۇئانىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى دۇئا قاۋۇ، رەببەنا زەلەمنە ئەنفۇسەنە دېگەن مۇشۇ دۇئا. مانا ئۆزىگە زۇلۇم قىلىش قاۋۇ، ئۆزىنى ئاللا تائالا مۇشۇنداق ياراتقان بولغاندىكىن، ئاللا تائالا نېمە دېگەن بولسا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھەدىسىدە نېمە دېگەن بولسا، شۇ بويىچىچۇ قىلىش كېرەك. ئەسلىچۇ بۇ. ئەمدى ئۇنى قىلىپ بولالمىغاندىن كېيىن، ئاللا نېمە دېگەن؟ ۋەما خەلەقتۇل ئىنسا ۋەل جىننە ئىللا لىيەبۇدۇن. پەقەت ئاللاغا ئىبادەت قىلىش ئۈچۈن بۇ ئىنسانلارنى ياراتقاندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن ئەسلى قائىدە بويىچە شۇنداق قىلىش. شۇنداق بولۇپ تۇرغان بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق خاتا ئىشنى، ھارام ئىشنى، گۇناھ ئىشنى شۇ قىلىپ قالىدىغان گەپ. بۇمۇ نېمە؟ ئۆزىگە نىسبەتەن زۇلۇم. ئۆزىنىڭكى بەدىنىنىڭ ھەققىنى بەرمىگەنلىك زۇلۇم. ھە، ئۆزىنىڭكى ئائىلىسىنىڭكى، ئايالىنىڭكى، بالا-ۋاقىلىرىنىڭكى ھەر بىرسىنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر نېمىسى بار، ھەق-ھوقۇقى بار. شۇ ھەق-ھوقۇقىنى بەرمىگەنلىكنىڭ ئۆزى ئۇ ئادەم شۇنىڭغا نېمە قىلغان بولىدۇ؟ زۇلۇم قىلغان بولىدۇ. مانا ئۇ زۇلۇمنىڭكى چوڭ قاۋۇ، مانا خەقنىڭ مېلىنى ئېلىۋېلىش، مانا ئۇرۇش، تىللاش، ھاقارەتلەش، كەمسىتىش. شۇنداق زېمىننى بۇلىۋېلىش. ئۇنىڭكى مۇستەقىللىقىدىن ئىبارەت بولغان، مانا بۇ مۇستەقىللىقىنى ئۇنى بۇلىۋېلىش، ئۇنى قۇل قىلىۋېلىش. مانا دېگەنلىدەك مۇشۇنداق ناچىڭ چوڭ دەرىجىگە، چوڭ يەرگىچۇ بار دەمدى كەڭ. بۇ ئىشنى چۇ قىلماڭلار دەپ، يەنى پەيغەمبەر دېدىكى، ئاگاھ بولۇڭلار، ھالال بولمايدۇ بىر ئادەمنىڭكى مېلى پەقەت شۇ ئادەمنىڭكى تەرىپىدىن بولغان نەپسىنىڭكى خۇشاللىقى بىلەن ھالىدىكى ھالال بولىدۇ. يەنى بىر ئادەمنىڭكى مېلىنى ئېلىۋېلىش، ئانداق قىلىش، بۇ زۇلۇم، ھارام. ئەگەر ئۇ ئادەمنىڭكى مېلىنى سىز ئالىمەن، يەيمەن دېسىڭىز، شۇ مالنىڭ ئىگىسى بولغان ئادەم ئۆز نەپسىدىن رازىلىقى بىلەن خوش بولۇپ، ئاشۇنداق بەرگەن بولسا، ئاندىكى بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ھالال بولىدۇ. مەسىلەن، ھەدىيە قىپتۇ سىزگە، سوۋغات قىپتۇ، ياكى مانا ئىشلىتىۋېلىڭ دەپ بېرىپتۇ. ياكى تىجارەت قىلىش ئارقىلىق ئۇ ئادەم رازى بولۇپ، ئۇ نەرسىنى ئېپتۇ. مانا پۇلنى سىلىگىچۇ بېرىپتۇ. مانا ئاتا-ئاناڭلار يا تۇغقانلار مۇشۇنداق بەرگەن بولسا، ئۆزى كۆڭلى رازىلىقى بىلەن بەرگەن بولسا، ئاندىن كېيىن ئۇ نەرسە سىزگە نېمە ئۇ؟ ھالال. بولمىسا ئۇنداق بەرمىگەن بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ھارامچۇ بولىدۇ، زۇلۇم بولغان بولىدۇ، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بەيھەقى شۇئەبۇل ئىمان دېگەن كىتابىدا رىۋايەت قىلدى ۋە شۇنىڭدەك ئىمام دارىقۇتنى بۇ ھەدىسنى مۇجتەبا دېگەن كىتابتا نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان دەيدۇ. ئىمران ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدىكى، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى: لا جەلەبە ۋە لا جەنەبە ۋە لا شىغارە بىل ئىسلام دېدى. مانا تارتىپ كېلىش يوق. مانا بىر ئادەمنىڭكى مېلىنى، مانا ئۇنى تارتىشچۇ يوق. يەنى تارتىش يوق. يەنى تارتىش يوق دېگەن بۇ يەردە ئاساسەن مانا ئات مۇسابىقىسى مەيدانىنىڭكى ئۆزىدە مانا ئالدىدا كېتىپ بارغان ئادەم، كەينىدە كېتىپ بارغان ئادەمنى تارتىپ، بېلىنى تۇتۇش ياكى ئېتىنى ياكى تۇتۇپ ياكى مۇشتاق قىلىپ، مېنىڭ بىلەن يېتىشسۇن يا مېنىڭ ئالدىمدىن ئۆتسۇن دەپ مۇنداق بىر تارتىش يوق. شۇنىڭدەك ئۇنى جەلب، ۋەلا جەلەبە، ئۇنى بىر تەرەپكە قويۇپ، يەنى ئارقىدىكى ئادەم مۇسابىقە قىلىۋاتىمەن دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى، مۇشۇنداق مۇسابىقە قىلىمەن دېگەن ئادەمنىڭ ئۆزىنى، ئۇنى بىر تەرەپ قىلىپ، ئۇنى ئىتتىپ، مېنىڭ ئالدىمدىن ئۆتۈپ كەتمىسۇن دەيدىغان ئومۇمىي مۇشۇنداق مۇسابىقە، مۇشۇنداق بىر ئىشنىڭ ئۆزىدە، مانا بۇنداق قىلىشچۇ يوق ئىسلام دىنىمىزدا. بۇچۇ بولمايدۇ، مۇسۇلماننىڭ نېمىسى ئەمەس ئۇ، ئەخلاقىچۇ ئەمەس. بۇ ناھايىتى جىق يەرگە چېتىلدى ئەمدى. يەنە يوق، ئىسلام دىنىمىزدا نېمە يوق؟ شىغار يوق. شىغار يوق دەيدۇ. شىغار دېگەن نېمە؟ شىغار دېگەن گەپنىڭ ئۆزى، ما ئىسلام دىنى بارلىققا كېلىشتىن بۇرۇن جاھىلىيەت دەۋرىدە ئەرەبلەردە مۇنداق بىر ئادەت باركەن. بۇ ئادەتنىڭ ئۆزىدە مۇنداق دەيدىكەن: مەن ما قىزىمنى ياكى ئاچا سىڭلىمنى ساڭا مەن نىكاھ قىلىپ بېرەي. نىكاھ قىلىپ بەرگەندىكى سەنمۇ سېنىڭكى سىڭلىڭنى يا قىزىڭنى ماڭا بەر. ئىككىمىزنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق مېھىر بەرمەيدىغان مۇشۇنداق بىر ئىش بولسۇن، ئېلىپ تېگىشىدىغان مانا مۇشۇنداق بولسۇن دەيدىغان ئىشكەن. مانا بۇنداق ئىش ئىسلام دىنىمىزدا نېمە؟ مانا ئاشۇ ئىشنىڭ ئۆزى شىغار دەيدىكەن. مانا بۇنداق ئىش ئىسلام دىنىمىزدا يوق. نىكاھنىڭ نېمىسى بار؟ نىكاھنىڭ ئاساسىي رۇكنى بار. ئۇنىڭكى بىرسى قاۋۇ مېھرى. ئانداق بولغاندىكىن مېھرىنى نېمە قىلىسىز؟ ئاش دېيىشىپ، شۇ ھەر تەرەپنىڭكى رازىلىقىنى بەكىتىپ، ئاندىن كېيىن ئۇنى بېرىچۇ بېرىسىز. ئەگەر ئۇ تەرەپنىڭكى ئاچىسى يا قىزى بىر نەرسە ئالماقچى بولسىڭىز، ئۇنىڭغىمۇ يەنە قانداق مېھرى بار، ئۇنىڭغىچۇ سىز بېرىسىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنى ئايالغا تېگىشتۈرسىڭىز، ئۇ قانداق بولىدۇ ئۇ؟ بولمايدۇ دەيدۇ. ۋە بىر ئادەمكى مانا ئېلىپ قاچقان بولسا، ئۇ ئادەم بىر ئېلىپ قاچماقلىقى. مانا ئېلىپ قاچقان بولسا، ئېلىپ قېچىپ مۇشۇنداق بىر ئىشنى قىلغان بولسا، ئۇ بىزدىن ئەمەس. يەنى مۇسۇلمانلارنىڭ قاتارىدىن ئەمەس. مۇسۇلمانلارنىڭ قاتارىدىن بولۇپ، مانا بۇ ئادەمنىڭ مۇسۇلمانلارنىڭكى قىلىدىغان ئىشىچۇ ئەمەس. مەن مۇئمىن، مەن مۇسۇلمان دەيدىغان نەرسە كىشىلەر، مانا بۇ خالاپ تۇرسا بىر ئادەمنىڭكى مال-مۈلكىنى، سومكىسىنى، بۇنداق بىر نەرسىنى ئېلىپ قاچىدىغان، ئاشۇ ھېلىقى مايمۇندەك ياكى بولمايدۇ يىرتقۇچ ھايۋاندەك، مانا ئۇنداق قىلىدىغان بىر ئىشچۇ يوق. ئۇ ئۇنداق بولۇپ قالغان بولسا بىزدىنچۇ ئەمەس. مۇسۇلمانلارنىڭكى جامائىتى دېگىنىچۇ بولمايدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما ھەدىستە ناھايىتى ئېغىر گەپنىچۇ قىلدى. يەنە سائىب ئىبنى يەزىدتىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام: ئالمىسۇن سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى ھاسىسىنى ئويناپ ۋە جىددىي بولغان ھالەتتە نېمە قىلمىسۇن؟ ئېلىۋالمىسۇن. يەنى بىر ئادەم يەنە بىر ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاسا دېگەن ھازىرقى دەۋرنىڭكىدەك ناھايىتى مۇھىم بىر نەرسە. ئەسلى ھاسىنى تۇتۇپ ئېلىپ مېڭىشنىڭ ئۆزى پەيغەمبەرلەرنىڭ نېمىسى دەيمىز؟ سۈننىتى دەيمىز. چۈنكى ھاسىنىڭكى ئۇ ئادەمگە ئەسقاتىدىغان تەرىپى ناھايىتى جىق. مانا ھەر ئىشقا يارايدۇ. مانا سەپەر قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بولۇپمۇ ئۇ چاغنىڭكى ئۆزىدىكى مۇشۇنداق يىرتقۇچ ھايۋان، يولدا ھەر خىل خېيىم-خەتەر، ئوغرى، يانچۇقچىلار بولۇپ قالغان ۋاقىتتا بۇلاڭچىلار. مانا ئاشۇ ھاسىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنى قوغداش ئۈچۈن ئاجايىپ كۈچ چىقىرىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ھاسا بەك مۇھىم. ھەمدە ھازىرقى دەۋرنىڭ ئىچىدە، مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مانا ھاسىدەك ئەينەن بولمىسا، مەسىلەن، تېلېفون ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلا بار. مانا قولدا مۇشۇنداق ئېلىپ ماڭىدىغان. مانا مۇشۇنداق بىر نەرسىنى نى چاقچاق قىلىپ بولسۇن، يەنە ياكى جىددىي، رەسمىي مەن بۇنى ئېلىپ بولاپ مۇشۇنداق ئېلىۋالدىم دەيدىغان بۇنداق بىر ئىشنىچۇ قىلمىسۇن. پەس بىر ئادەمكى، ئانداق بولغاندىكى بىر ئادەمكى ئۆزىنىڭ قېرىندىشىنىڭكى ھاسىسىنى ئالغان بولسا، چاقچاپ ياكى نېمە قىلىپ ئالغان بولسىمۇ، قىلغان بولسا، ئۇ نەرسىنى ئۆزى شۇ قېرىندىشىگە ياندۇرۇپ بەرسۇن. مەن چاقچاق قىلىپ قويغانتىم دەپ قىلىۋاتسا، ئۇنى قىلىۋالىدىغان. يا جىددىي ئېلىپ بۇنى مەن ھاسىلىگە ئۇ يەر بۇ ياققا قويىدىغان نەرسە يا. ئۇنى مۇنداق نەرسە خەقنىڭ ئىكەن ئۇقۇپ تۇرۇپ، مەن ئاشۇنداق ئېلىۋالىدىغان نەرسە بولۇپ قالغان بولسا، دەرھال ئۇ ئادەم ئۇنىچۇ قايتۇرۇپچۇ قىلىپ بەرسۇن. بۇ ئۇ ئادەمگە نېمە بولمايدۇ؟ ھالالچۇ بولمايدۇ دەيدۇ. سەمۇرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان، سەمۇرە ئىبن جۇندۇب. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى تاپقان بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭكى مالىنىڭكى ئەينىنى بىر كىشىنىڭ قېشىدا تېپىپتۇ. ئەينى تېپىپتۇ. يەنى بىر ئادەمنىڭ مېلى يۈتۈپ كېتىپتىكەن. قاراپ باقسا ياكى ئا ئادەمنىڭ ئۆزى ئىپلاس يېتىپتۇ دەيدۇ، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. بۇ ئادەمنىڭكى مېلى يەنە بىر ئادەمنىڭ قېشىدا ئەينەن شۇنداق ئۆزىنىڭ ئەينى مېلى ئىكەن. ئاشۇنداق بولغان بولسا، مانا بۇ ئادەم شۇ مالنىڭكى ئۆزىگە ئەڭ ھەققاراقتۇر. باشقا ئادەمدىنمۇ، باشقا ئادەمنىڭمۇ ئۇنىڭ قەرزى باركەن، ئۇمۇ يۈگۈرۈپ بارنى ئېلىۋالسا بولمايدۇ. ئۇ چاغدا ئۆزى نېمە بولىدۇ؟ ئەڭ ھەقلىق ئادەم ئاشۇ مالنىڭ ئەينى بولغان بولسا، ئۇ چاغدا شۇنى شۇ ياندۇرۇپ بېرىشى كېرەك. ۋە ئەگىشىدۇ، مانا سېتىلغان نەرسىگە ئانداق بىر كىشىكى ساتتى ئۇنى. مانا ساتقان كىشىنىڭكى مانا ئۆزىگە، مانا بەيئى شۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئەگىشىپ، مانا مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە، ئاشۇ ھېلىقى بىر ئادەم يەنە بىر نەرسىنى ئاشۇنداق نېمە قىلغان بولسا، مانا ئاشۇ قىلغان بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە ئاشۇ ساتقان نەرسىنىڭكى ئۆزىگە، مانا ئاشۇ ساتقان، ئاشۇ سودا ساتقان ئادەمگە نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. يەنى ئەگىشىپ ئۇ چاغدىكى ئۆزىدە ئاشۇ ساتقان نەرسە، مەسىلەن، قوينى، كالىنى ساتقان بولسا، كىم ئۇنى ساتقان بولسا، شۇ ساتقان ئادەمنىڭكى نېمىسى بولىدۇ؟ ئا ئادەم پۇلنى بېرىپ، ئۇ قىلىپ بولغۇچە، ئا ئادەمنىڭكى مۈلكىچۇ تۇرۇپ تۇرىدۇ. ئۇ يۆتكەپ كەتمىگەن بولسا، مانا مۇشتاقچۇ بولىدۇ، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. يەنە سەمۇرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدىكى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا قولنىڭكى ئۈستىگە باردۇر، ئانداق بىر نېمەسىكى نېمە قىلدى؟ ئالدى. مانا ئالغان قول، نېمىنى ئالغان بولسا، ئۇ كىمنىڭكى قولىدا بولغان بولسا، ئۇ نەرسە شۇ ئادەمنىڭ بولىدۇ. ھەتتاكى نېمە قىلغاي، ئۇ ئادا قىلىنىپ، ئۇ چاغ ئۆزى ياندۇرۇپچۇ بېرىلگەي. مانا بىر نەرسە بىر ئادەم، ئا نەرسە ئالغان بولسا بىر ئادەمدىن ياكى رۇخسىتىسىز ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئاش ئادەم ئاش نەرسىنى ئاش ئۆزىنىڭكى ئىگىسىگە نېمە قىلىپ بېرىش كېرەك؟ ئادا قىلىپچۇ بېرىۋېتىش كېرەك. ئۇ نەرسە ئۆزىنىڭكى نېمىسى ئەمەس، ئۇ مۈلكىچۇ ئەمەس دەيدۇ. يەنى كىشىنىڭ نېمىسى ئۇ؟ ھەققى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ياكى قولنىڭ ئۈستىگىدۇر، ئانداق بىر نەرسىگە ئالدى. ھەتتا ئادا قىلىنغان. يەنى بىر ئادەم بىر نەرسىنى ئالغان بولسا قولىدا، شۇ نەرسىنىڭكى ئۆزى ئا ئادەمنىڭ قولىدا يا بۇزۇلۇپ كېتىپتۇ ياكى چېقىلىپ كېتىپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئالغان ئادەمنىڭ ئۆزى ئا نەرسىنى نېمە قىلىپ بېرىدۇ؟ تۆلەپ بېرىدۇ. دېگەن گەپ ئەمدى. ھىرام ئىبنى سەئد ئىبنى مەھىسە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن بىر تۆگە، باراء ئىبنى ئازىب رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تۆگىسى بولغان بىر تۆگە كىردى بىر تامغا. بىر ئادەمنىڭكى باغچىسىغا كىرىپتۇ. ھائىت دېگەن ئەتراپ قورشىغان مۇنداق تامنىڭ ئۆزىنى ھائىت دەيدۇ، ھەم بوستانمۇ دەيدۇ. يەنى بىر باغچىغا ئەتراپ قورشالغان بىر باغچىنىڭ ئىچىگە بىر تۆگە كىرىپ، ئۇ باغچىنىڭ ئىچىدىكى مېۋە-چېۋە بىر نەرسىنى بۇزۇۋېتىپتۇ. ئاي، تۆگە دېگەن نېمە يا؟ يەپ ھەممە نەرسىنى، ئىشتاق قومىنى، دەرىخىنى ئىشتاق قىلىۋېتىپتۇ. شۇنىڭ بىلەن ھۆكۈم قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭغىكى ھائىتنىڭكى ئۈستىگە باردۇر. ئۇ نېمىنى؟ مانا ئاشۇ باغنىڭكى ئىگىلىرىگە باردۇر. باغنى ساقلاش كۈندۈزى. كۈندۈزى ئۇ باغنىڭ ئۆزى كۈندۈزى نېمە قىلسۇن ئۇ ئادەملەر؟ بۇنى ساقلايدۇ. ساقلايدۇ. ۋە جەزمەن ساقلىغاندىن كېيىن، كۈندۈزى قىلىپ قويۇپ، ئۇ دەرۋازا ئېتىپ ئۇنداق قىلماي، ئاندىن كېيىن كۈندۈزى ئۇنى مۇھاپىزەت قىلىپ ساقلىماي، ئاندىن كېيىن بىر ئادەمنىڭكى ئاشۇنداق تۆگىسى بىر نەرسە كىرىپ ئاشۇنداق بۇزۇۋاتقان بولسا، بۇ بۇزۇۋاتتى، ھېلىقى، قوي، كالا ياكى تۆگە بۇزۇۋاتتى، بۇ ئىگىسى تۆلەپ بەرسۇن دېمەيمىز. ئۇ تۆلەش ئۆزى نېمە ئۇ؟ ئۇ ئاساسىي سەۋەب ئاشۇ باغنىڭ ئىگىسى بولغان بولدى. كۈندۈزچۇ ئۇنى باقمىغان بولدى. ۋە جەزمەن ئانداق بىر نېمەسى بۇزۇۋاتتى، مانا ئاشۇ چارپاي ھايۋانلار كېچىسى. كېچىسى كىرىپ ئاشۇنداق، ئەتراپ قورشالغان ئاشۇنداق بىر نەرسە يەرگە كىرىپ، ئېتىزغا كىرىپ ئاشۇنداق بۇزۇۋاتقان بولسا، ئۇ چاغ ئۆزىدە مانا بۇ زامىندۇر، شۇ نېمىگە، مانا شۇ ھايۋاناتنىڭكى ئىگىسىنى قىلىپ بېرىدۇ، تۆلەپ بېرىدۇ. مانا بۇ كېچىسى ئۇ چاغ ئۆزىدە ھەممە ئادەم ئۇخلايدۇ، ئۇ چاغ مۇھاپىزەت قىلىش نېمە يوق. ئۇنداق بولغاندىن كېيىن ما ھايۋاننىڭ ئۆزىنى بۇ ئادەم كېسىپ بىر يەرگە باغلاپ قىلىدىغان گەپ. ئەمما ئۇنداق قىلمىغان بولغاندىكىن، ئۇنداق قىلمىغان بولغاندىكىن كېچىسى كىرىپ بۇزۇۋاتقان بولسا، ئۇ چاغ ئۆزىدە، ھايۋاننى سىز كېچىسى نېمىسى باغلىمىدىڭىز؟ دەپ ئۇ ھايۋاننىڭ ئىگىسى تۆلەپ بېرىدۇ. ئەمما كۈندۈزى قىلغان بولسا، كۈندۈزى ئۇ ھايۋانلار نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ تۆگە، قوي، كالا دېگەن ئۇ يايلاقتا يېمەك يەيدىغان گەپ. ئۇ بىر نەرسە يەيمەن دەپ شۇڭا ئۆزى ماڭىدۇ. ئەمما ساقلاش كەلگەن ۋاقىتتا كۈندۈزى باغنى ئادەم ساقلايدۇ. ئاشۇنداق بۇزۇۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، قوي، كالا، تۆگىنىڭ ئىگىلىرى ئۇنى شۇ كۈندۈزى بۇزۇۋاتقان بولسا، ئۇنى تۆلەپ بەرمەيدۇ، دەيدۇ. بىز ئەمدى بىر مەسىلىنى، تەكشۈرۈپ، ئاشۇنىڭ ئۈستىدىن ھۆكۈم قىلىشتا، مانا مۇشۇ ئىنچىكىلىك بىلەن نېمە قىلىمىز؟ ئۇ ھۆكۈم قىلىشىمىز ئۈچۈن كېرەك ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئەر-رىجلۇ جىبارۇن. پۇت نېمىدۇر ئۇ؟ بىكاردۇر دەيدۇ. يەنى پۇتنىكى ئۆزى نېمىدۇر؟ مانا بىكاردۇر. يەنى بىر ھايۋان، مەسىلەن، كالا، مەسىلەن، تۆگە، بىر نەرسە، شۇ تۆگە كالىنىڭكى، مەسىلەن، پۇتى بىر ئادەمنى ئاپىرىپ، ئۇنى تېپىپ، يا شۇ يايلاۋاتقان ۋاقتى ئۆزىدە، يا بىر يەرگە قويغان ۋاقتى ئۆزىدە، شۇ ئاپىرىپ، شۇ ئادەمنى تېپىپ، يا ئۆلتۈرۈپ، يا بىر يەرسىنى ئاشتاق سۇندۇرۇپ، ئاشتاق قىلىۋاتقان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ ھەقسىز. يەنى ئۇ تۆلەپ بەرمەيدۇ ئۇ ھايۋاننىڭ ئىگىسى. ۋاي، ما ئادەمنىڭكى پۇتىنى چېقىۋېتىپتۇ، ما ئادەمنىڭكى مېيىنى سۇندۇرۇۋېتىپتۇ، بۇنى تۆلەم قىلىپ بەر دېمەيمىز. ئۇ بىكار دەيدۇ. چۈنكى ئۇ ھايۋاننىڭكى ئۇنداق قىلىدىغان ئىشنىڭكى ئۆزىنى بۇ ئىگىسى بىلمىسە ئۇنى. نېمە قىلىدۇ بۇ ئادەم بۇ ھايۋاننىڭكى ئەتراپىدا يۈرۈپ، ئۇنىڭ ئاچچىقىنى كەلتۈرۈپ، ئۇ تېپىدىغان بىر ئىشنى قىلىپ، ئۇ نېمە ئاشۇ سۇنۇپ كەتكەن، پۇت-قولى سۇنۇپ كەتكەن ئاشۇ ئادەمنىڭ ئۆزىدە سەۋەبچى دەيدۇ. ۋە يەنە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەننارۇ جۇبارۇن. ئوتنىڭكى ئۆزى نېمىدۇر؟ ھەدەر. ئۇمۇ بىكارچىدۇر. يەنى ئوت قانداق بوپتۇ؟ ئوتنىڭكى ئۆزى بىر يەردە ئوت كېتىپتۇ، بىر يەردە ئوت قالاپتىكەن بۇ ئادەم ياكى نېمە قىپتىكەن. بۇ ئوت چىقىش ئارقىلىق ئوت شامال چىقىپ، شامال ئاپىرىپ بىر ئادەمنىڭكى ئاشۇ ئۆيلىرىنى يا باغلىرىنى كۆيدۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ما ئوتنى سېنىڭكى ئايرىڭدا كېپتۇ يا ما يېرىڭدە كېپتۇ دەپ ئولتۇرۇپ ئاپىرىپ، مانا ئوتنىڭكى، نېمە قىلغان ئادەم بۇنى تۆلەپ بەردى دېمەيمىز. بۇ نېمە ئۇ؟ تەبىئىي ھالەت. يەنى تەبىئىي ئاپەت. مانا ئاللا تائالادىن كەلگەن بۇ نېمە ئىكەن دەيمىز بۇنى. مانا بۇ قازا قەدەركەن دەپ ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق ھۆكۈمچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. ھەسەندىن رىۋايەت قىلىندى. سەمۇرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: قاچانكى كەلسە سىلىنىڭ بىرىڭلار بىر ھايۋاناتنىڭ قېشىغا كەلگەن بولسا، پەس ئەگەر بولغان بولسا، شۇ ھايۋاندا شۇ ھايۋاننىڭكى ئىگىسى بىللە ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلسۇن؟ رۇخسەت سورىسۇن. چۈنكى بۇ ھايۋانات بۇنداق دېيىشنىڭكى سەۋەبى، ئۇ ئەرەبلەرنىڭكى ئاساس يېمەك ئىچمەكنىڭكى مەنبەيى شۇ ۋاقىتتا تۆگە ئىدى. تۆگىنىڭ سۈتى ئەمدى. سۈت بىلەن ياشايدۇ-دە ئۇلار ئەمدى. ھەم سۇ، ھەم يېمەك، مۇشۇ سۈتنى ئىچىدۇ. شۇ بەك مۇھىم. ۋە ئەگەر ئۇنىڭدا مانا بۇ ھېلىقى نېمە بولمىغان بولسا، ساھىبى يوق ئىكەن. قاراپ باقسا ساھىبى يوق. تۆگە يۈرگەن. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئادەم قانداق قىلسۇن؟ مەن ئاۋاز چىقارسۇن ئۈچ قاتا. ئاۋاز چىقىپ توۋلاپ، «ۋو، ما تۆگىنىڭ ئىگىسى كىم ئۇ؟» دەپ ۋارقىراپ ئاشتاق قىلسۇن. ئەگەر ئۇ بىر ئادەم بولۇپ، ئىگىسى بولۇپ، ئۇنى ئىجابەت قىلغان بولسا، ئۇنىڭدىن رۇخسەت سوراپ، ئاندىن كېيىن سېغىپچۇ ئىچسۇن. ۋە ئەگەر ئۇ ئادەمگە ھېچقانداق بىر كىشى نېمە قىلالماپتۇ، ئىجابەت قىلماپتۇ، يوقكەن. ئاشۇ بۇ يەر يۈرىدىكەن. ئۇ چاغىمىزدا نېمە قىلسۇن؟ ئۇنى ئىچسۇن ۋە ساغسۇن ۋە ئىچسۇن. لېكىن ئۆزى مانا بۇ بىكار تۆگە ئىكەن دەپ ئاپىرىپ، سۈتىنى تازا سېغىپ، قاچىغا بېرىپ، ئۆيگە ئاپىرىپ، ئۇنداق ئۆيگە ئېلىپ كەتمىسۇن. قورسىقى تويغۇدەك ئاشتاق يېۋالسىچۇ، مانا بولىدۇ دەيدۇ. بۇ نېمە؟ ئۆلىمالىرىمىز دېيىشىچە، بۇ ئاشۇنداق ئىچمىسە، يېمىسە بولمايدىغان ئاشۇنداق بىر زۆرۈر بىر ھالەت بولۇپ كەپتۇ. ئۇنى ئىچمىسە بولمايدۇ. ئىچمىسە ئۇ چاغنىڭ ئۆزىدە ماڭالمايدۇ، مەنزىلگە يېتەلمەيدۇ ياكى ئۆلۈپ كېتىش ئەھۋالى بار. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق قىلىش كېرەك دەيدۇ. ئەمما ئۇ ئادەمگە زۆرۈر يوق. ئۇ چاغ ئۇسسىمىغان يا قورساق ئاچمىغان. ئاپىرىپ بىكار ئىچسىچۇ ئۇ بولمايدۇ ئەمدى. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى كىرسە، ئۇ ئادەم بىر تامغا نېمە قىپتۇ؟ باغچىنىڭكى ئىچىگە، باغنىڭ ئىچىگىچۇ كىرىپتۇ. كىرگەن بولسا پەس يېدۇ، يېسۇن. ئۇنىچۇ يېسىچۇ بولىدۇ. لېكىن تۇتۇۋالمىسۇن ئۇ ئادەمنىڭكى ئۆزى نېمىگە؟ بىر خۇبسە، خەبىئە. خەبىئە شەكىلدىكى، يەنى مانا تۇتمىسۇن بۇ ئادەم خەبىئە قىلىپ، يەنى ئۆيگە ئېلىپ كەتكۈدەك، كۆتۈرۈپ ئېلىپ كەتكۈدەك بىر نەرسە تۇتماي، قورسىقى تويغۇچە يېۋالسا ئاشادىچۇ بولىدۇ. يەنى ئۇ ئادەم نېمە ئىكەن؟ قورسىقى ئېچىپ كېتىپتۇ، يەيدىغان بىر نەرسە يوق، يا ئۇسساپ كېتىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم مېۋە-چېۋىنىڭكى ئىگىسىنى سورىمايلا يەپ، ئۆزى يەپلا قورسىقى تويغۇچە يېسىچۇ بولىدۇ. ئەمما ئۇ ئادەم يوق، ئاشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى، ۋاي، جىقكەن دەپ، ئۇ ئېلىپ كەتسە، رۇخسەتسىز بولمايدۇ. ئەمما ئۇنى نېمە قىلىش كېرەك؟ مانا ئومۇمىي مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا مەيلى. ئەمما بۇ ئادەم باغچە دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ باغچە دېگەن باغنىڭ ئىچى، مېنىڭكى بىر ئادەمنىڭ مۈلكى ئىكەن بۇ دېگەن گەپ ئەمدى. ئۇمەييە ئىبن سەفۋاندىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى بولغان سەفۋان ئىبنى ئەسسالدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئارىيەتكە ئالغان ئىدى. مانا بۇ سەفۋاندىن شۇ ئۆزىنىڭكى نېمىسىنى، مانا تۈمى چاپانلىرىنى، شۇ سەفۋاننىڭ تۈمى چاپانلىرىنى ھۈنەين كۈنى. يەنى يوم ھۇنەين دەيمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى پەتھى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھۇنەين بىر ئۇرۇشى دەپ بىر ئۇرۇش بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى پەتھى قىلىپ بولغاندىن كېيىن شۇ ئەتراپىدىكى، بۇ شىمال تەرىپىدىكى، شىمال شەرق تەرىپىدىكى ھاۋازەن ۋە ئۇنىڭدىن باشقا چوڭ-چوڭ قەبىلىلەرنىڭكى ئۆزى يەنە بىرلىشىپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قايتىدىن ھۇجۇم قىلىمىز دەپ ئاشۇ ئىتتىپاقلاشقان بىر قانچە قەبىلە. شۇ ۋاقىتتا ئۇ بولغان ئۇرۇشنى نېمە دەيدۇ ئۇنى؟ ھۇنەين دەيدۇ. مانا ھۇنەين ئۇرۇشىنىڭ ئۆزىدە شۇ مەككىنى پەتھى قىلغان ئاشۇ ئەنسارلار، يەنى مەدىنەدىن كەلگەن ئەسكەرلەر، ئۇنىڭدىن باشقا يېڭىدىن مۇسۇلمان بولغان كىشىلەر شۇنىڭغا قوشۇلۇپ ناھايىتى جىق ئەسكەر بولغانتى. شۇ ۋاقىتتا قىلغان مانا ئۇرۇشنىڭ ئۆزىدە سەفۋاندىن تۈمى چاپان ئارىيەتكە ئېپتىكەن. ئارىيەتكە ئالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە سەفۋان دەپتۇ. ئە غەسبەن يا مۇھەممەد. يا سەن بۇنى ئالامسەن، مەندىن بۇلاپ ئالامسەن؟ مەن قاراپ تۇرسام، مۇشۇنداق ئېلىۋاتىسەن سەن بۇنى، دەپتۇ. بۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخى مۇسۇلمان بولمىغان ھالەتتىكى ۋاقتى دەيدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بەل ئارىيەتۇن مەزمۇمەتۇن. بەلكى بۇنى مەن ئېلىشىم، ئۆتنىگە ئالدىمكى، ئۇ نېمە ئۇ؟ مەزمۇمدۇر. مەن ئۇنى نېمە قىلىپ بېرىمەن ساڭا؟ مەن تۆلەپ بېرىمەن. ئەگەر يوقاپ كېتىپ، ئانى قىلىپ بەرگەن بولسا، مەن ئۇنى نېمە قىلىپ بېرىمەن؟ ئۆتنە بولغاندىن كېيىن ياندۇرۇپ بېرىمەن. مەن ساڭا ۋاقتىلىق، ما ئۇرۇشقا بارىمىز دەپ، ئەسكەرلەر يەتمىدى دەپ، مەن شۇنى نېمە قىلدىم؟ ئالدىم. دېدى، دەيدۇ. ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم بىر كىشىدىن ئاشۇنداق بىر نەرسە ئۆتنە ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆتنە ئالغان نەرسىنىڭكى بۇزۇلۇپ كېتىپ، يوقاپ كېتىپ، ئاشۇنداق ئوغرىلاپ كېتىپ، ئاشۇنداق قىلغان بولسا، مانا ئۇ ئادەم شۇنداق قىلىپ تۇرسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىپ بېرىدۇ؟ ئۇ چاغ تۆلەپ بېرىدۇ دەيدۇ. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن مەزمۇمەتۇن دېگىنى شۇ. ئەمدى بەزى ئۆلىمالار ياق، بۇنى تۆلەپ بەرمەيدۇ. ئەمما ئۇنى قەستەن بۇزۇۋالىدىغان، قەستەن ئىشلىتىش ئارقىلىق بۇزۇپ، ئۇنى ۋەيران قىلىۋاتقان ياكى ئوغرىغا بېرىپ ئاشتاق قىلغان بولسا، دىققەت قىلماي، ئۇ چاغ تۆلەپ بېرىدۇ، بولمىسا ئاشتاق قىلىپ تۇرۇپمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆلەپ بەرمەيدۇ، دەپ مۇنداقچۇ قارايدۇ ئەمدى. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ئۇمامە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، ئارىيەت ئۆتنە ئېلىنغان نەرسە ئادا قىلىنغۇچىدۇر. يەنى بىر ئادەم بىر نەرسە ئۆرەت ئالغان بولسا، ئۇنى ئىگىسىگە نېمە قىلىپ بېرىمىز؟ ئادا قىلىپ بېرىدىغان نەرسە، ئۇنى ئارىيەت دەيمىز. ئەمدى مىنھەت مەردۇدتۇر. يەنى مىنھە دېگەن نېمە قىلدى؟ مەنەھە يەمنەھۇ مىنھە دەيدۇ، يەنى بەردى دېگەن گەپ. يەنى ھازىرقى مۇشۇ دەۋرنىڭكى ئۆزىدە ئوقۇغۇچىلارغا بېرىدىغان ئاشۇ نەرسىنىڭ ئۆزىنى مىنھەمۇ دەيدۇ. يەنى مىنھەكى، ئۇ مىنھەنىڭكى ئۆزى. يەنى ئاشۇ ئەرەبلەرنىڭ ئادىتىدە شۇ تۆگىسىنىڭكى سۈتىنى، تۆگىسى مىنىۋېلىشنىڭ ۋە بېرىپ ئاشۇ مىنىپ ئەكېلىشنىڭكى ئۆزىنىڭ ھەققى بېرىپ تۇرىدىغان بىر ئادىتى باركەن. مۇنداق ياخشى ئادەت. مانا ئاشۇنداق بىر ئادەم، بىر ئادەمنىڭكى ئۆزىدىن تۆگىنى، سۈتىنى ئىچىش ياكى بولمايدۇ مىنىۋېلىش، ئاياغ بېرىپ ئىشنى قىلىۋېلىشقا، مانا مۇشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسىنىڭ ئۆزىنى ئىگىسى قايتۇرۇپ بېرىشى كېرەك. قەرز نېمە قىلغۇچىدۇر؟ ئادا قىلغۇچىدۇر. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەم قەرز بولۇپ قالغان بولسا، ئۇ قەرزنى ئادا قىلمىساقچۇ بولمايدۇ. ئۇ كىشىنىڭ ھەققى. ئاندىن كېيىن زەئىم نېمىدۇر ئۇ؟ مانا ئۇ، مانا تۆلىگۈچىدۇر. يەنى بىر ئادەم يەنە بىر نەرسە كېپىل بوپتۇ. يەنى كېپىل ئۇ نېمە قىلغۇچى؟ غارىم. يەنى ئۇ تۆلىگۈچىدۇر. يەنى ئۇ قەرزداردۇر. يەنى بىر ئادەم بىر نەرسە كېپىل بوپتۇ. يا زادى مەن بولمىسا مەن بېرىمەن. بۇنىڭ خاتىرجەم بولسا دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە راست دېگەندەك ئادەم بولمىغان بولسا، كېپىل بولغاندىن كېيىن شۇ ئادەمنىڭكى، شۇ نەرسىنىڭ ئۆزىنى مانا، يەنە بىر ئادەمگە مۇشۇ كېپىل بولغان ئادەم نېمە قىلىپ بېرىدۇ؟ تۆلەپ بېرىدۇ. ئۇ شۇ ئادەم بېرىدۇ. شۇ كېپىل بولماق ئاسان ئىش شۇ ئەمەس ئۇ. رافى ئىبن ئەمرىل غىفارى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى رافى، بىر مەن بىر ئوغۇل بالا ئىدىم. ئات ئىدىم مەن دەيدۇ. ئەنسارلارنىڭكى خورما دەرەخلىرىگە ئوق ئېتىپ، ئوقيا ئېتىپ مۇشتاق قىلىدىكەن ئەمدى. مۇشتاقتىم دەي كىچىك ۋاقتىمدا. پەس ئاندىن كېيىن مۇشتاق چوق قىلىتتىم. قالدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا نېمە قىلدى؟ كەلتۈردى. فەئۇتىيە. فەئۇتىيە بىھىن نەبىييە. ئاندىن كېيىن مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلتۈردى. تۇتۇپ ئەكىپ، ھېلىقى ئەنسارلار مېنى بىزنىڭكى مۇشۇ خورما دەرەخلىرىمىزگە مۇشۇنداق قىلساق، بۇ ئاشۇنداق ئوق ئېتىپ، مۇشۇنداق، مۇشۇنداق قىلىۋەتتى بۇ، دەپ كەلدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر دېدى، يا غۇلام، نېمە ئىش قىلىۋاتىسەن دېمەك، چىرايلىق گەپ قىلىپ. ھەي، ياش بالا، نېمە ئۈچۈن ئاتىسەن، خورمىغا ئوق ئاتىسەن؟ ئوقيا ئېتىپ، مۇشتاق بىر نەرسە ئېتىپ، مۇشتاق چوق قىلىسەن، دېدى. خورما دەرەخكە ئەمدى، خورما دەرەخ تۇتقاندىن كېيىن خورما دەرەخنىڭ ئۈستىدە مېۋە بار. مېۋىسى بولغاندا، خورمىنىڭ مېۋىسى بولغاندىن كېيىن ئۇنى ئات دېسە، ئۇ چۈشۈپ كېتىدۇ، ئىشلەتكىلى بولمايدۇ ئەنە. دېگەندىن كېيىن، پەس دېدىم مەن، مەن يەيمەن. مەن يېيىش ئۈچۈن ئاشۇنداق خورما چۈشۈپ، يېيىش ئۈچۈن مۇشۇنداق خورمىنىڭكى دەرەخكە ئاشۇنداق ئوقيا بىر نەرسىگە ئاتتىم، ئاتتىم دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تەرمى، ئۇنداق ئاتما. ئاتساڭچۇ بولمايدۇ. ۋە يە، ئاندا بىر نەرسىگە چۈشتى، ئۇ نەرسە شۇ خورما دەرىخىنىڭكى تەھتىگە. خورما دەرىخىدىكى نەرسە چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا ئۇنى سورىماي، ئۇنى يېسەڭ بولىدۇ. ئەمما چۈشمىگەن نەرسە بولسا، خورمىنىڭ ئىگىسىنىڭكى نېمىسى ئۇ؟ ھەققى. ئۇنى ئاپىرىپ مەن چۈشۈرۈپ يەيمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزى سېنىڭ ھەققىڭ ئەمەس. ئەمما چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ چۈشمىسە، سەن يېمىسەڭ، ئۇ يەردە سېسىپ بىر نەرسە بولىدۇ. ئۇنى يېسەڭچۇ بولىدۇ دېگەنتى دەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مۇشۇ مېۋە چىۋىنى كەلگەن پەسكە چۈشۈپ كەتكەن مېۋە چىۋىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىگىسىدىن سورىماي يېسەكمۇچۇ ئۇ بولىدۇ ئەمدى. ئاندىن كېيىن مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھېلىقى غۇلامنىڭكى بېشىنى سىلاپ دېدىكى، ئاللاھۇممەشبە بەتنەھۇ. يا ئاللا، بۇ كىشىنىڭكى قورسىقىنى تويغۇزسىلا دەپ قويدى. دۇئا قىلدى. يەنى دېگەن چاغنى بۇ دېگەن نېمە دېسە، ئۇ ئادەم، ئۇ بالا زادى ئۆيدە ئاپىسى يېمەك ئېتىپ بەرسە ئۇنى يەيدۇ. ئەمدى قاراپ تۇرۇپ سىرتتا، مېۋىنى يېگەنلىكنىڭكى ئۆزى، خورمىنى يېمەك ئاساس بولىدۇ. ئۇ يېمەكنىڭكى ئۆزى يەپ كەلسىمۇ، ئاياغ كېلىپ بولغۇچە قورسىقى ئېچىپ كېتىدىغان گەپكەن. شۇ بۇنى بىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئاللا، بۇ ئادەمنىڭ قورسىقىنى، بۇ بالىنىڭ قورسىقىنى تويىدىغان ھالەتكە قىلسىلا دەپتۇ. شۇ ئوغرىلىق قىلىش قورساق تويمىغانلىقتىن بولىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد، ئىبن ماجە رىۋايەت قىلدى ۋە ئۇزاق قالماي دەيمىز، زىكىر قىلىمىز بىز. ئۆمەر ئىبن شۇئەيبنىڭكى ھەدىسىنى بابۇ لۇقەتەتە، بابۇ لۇقەتەتى دېگەن بابتا ئىنشائاللا دەيدۇ. ئۈچىنچى پەسىل. سالىمدىن رىۋايەت قىلدى. بۇ سالىم ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئابدۇللا ئىبن ئۆمەردىن رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمگە ئالغان بولسا، ئۇ ئادەم زېمىندىن بىر غېرىش مىقدارى، بىر شەينى ئېپتۇ. يەنى ھەقسىز ئېپتۇ. ھەققى يوق. ئاشتاق ياكى قورقۇتۇپ، مۇشتاق قىلىپ ئېلىۋالغان بولسا، مانا يۆتىلىدۇ. شۇ ئادەمنى قىيامەت كۈنىدە يەتتە قات زېمىننىڭكى ئاش تەھتىگىچىلىك، يەنى تەھتىگە بوسۇرۇپ، مانا ئاشتاقچۇ قىلىۋېتىلىدۇ، دېدى. ئەمدى بۇ قىيامەتتە ئەينەن مۇشتاق بولامدۇ؟ يۇقىرىدا دېيىلدى. يەنى ئۇنىڭغا سىغىرتماق سېلىنىدۇ دەپ. يەنى ئەمەلىيەتتە يەر شارىنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىت ئۆزىدە كىچىك، ئاللا تائالا قىلىدۇ، يەنى ۋە ئىزەل ئەرزۇ مۇددەت ياكى كۇۋۋىرەت دېگەندەك. مانا مۇشۇنىڭغا ئاساسەن كىچىك قىلىنامدۇ، شۇ ئارقىلىق ئاشۇنداق سىغىرتماق سېلىنامدۇ؟ يا ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئەمەلىيەتتە يەنە يەتتە قات زېمىننىڭ تەختىگە ئاشۇنداق يەرنىڭكى ئۆزىگە ئاشۇنداق تارتتۇرۇپ يا سىڭدۈرۈپ، يۇتتۇرۇپ ئاشۇنداق قىينىلامدۇ؟ بۇ نېمە؟ بۇ بىر مەنە. ياكى بولمايدۇ مۇبالىغە دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، چۈشىنىمىز. يەنى ئېغىر گۇناھنىڭ ئىكەنلىكى. يەلە ئىبن مۇررەدىن رىۋايەت قىلدى، دېدى ئۇ يەلە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمگە ئالغان بولسا، ئۇ ئادەم بىر زېمىننى ئۆزىنىڭ ھەقسىز، ھەقسىز ئېلىۋېپتۇ. مېنىڭ زېمىنىم دەپ، ئاشۇ قورقۇتۇپ، بىر نەرسە ساختىكارلىق قىلىپ، ئاشۇنداقچۇ ئېلىۋالغان بولسا، مانا تەكلىپ قىلىنىدۇ. شۇكى كۆتەرگەي بۇ ئادەم شۇ زېمىننىڭكى توپىسىنى مەھشەر كۈنىدە. مەھشەر كۈنىدە سەن ئېلىۋالغان زېمىن مۇشۇمىتا، ئاندا بولما توپىنى كۆتەر دەپ، ئاللا تائالا شۇنى تەكلىپ قىلىپ بۇيرۇپ، ئاشۇنداق زېمىننى تۆپىگە شۇ ئارتىپ قويىدۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. يەنە يەلە ئىبن مۇررىدىن رىۋايەت قىلىندى، دېدى يەلە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ. قانداق بىر ئادەمكى زۇلۇم قىلسا بىر غېرىش مىقدارى زېمىندىن، مانا ئاللا تائالا شۇ ئادەمنى مانا تەكلىپ قىلىدۇ، شۇكى نېمە قىلغاي، كولىغاي ئۇ ئادەم ئۇ زېمىننى، ھەتتاكى يەتكەي ئۇ زېمىن يەتتە قات زېمىننىڭكى ئاخىرىغىچىلىك. ياكى يەتكەي ئۇ ئادەم يەتتە قات زېمىننىڭكى ئاخىرىغىچىلىك ئاشتاق نېمە قىلغاي، يەتكەي. ئاندىن كېيىن شۇ يەتكەندىن كېيىن ئاندىن كېيىن كولىنىپ، ئۇندىن كېيىن مانا سىرغىتماق سېلىنىدۇ بۇ ئېلىۋالغان شۇ زېمىننىڭكى ئۆزىنى قىيامەتكىچىلىك. يەنى قىيامەت بىرىنچى قېتىم قوپقاندىن كېيىن سوراق تۈگەپ، ئاشۇ ھېلىقى ئىشنىڭ ھەممىسى تۈگىگەن قەدەر مۇشۇ بوينىدا تۇرىدىغان گەپ، دوزاخقا كىرگەن قەدەر. مۇشۇنداق قىلىدۇ. ھەتتاكى ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا نېمە قىلغان؟ ھۆكۈمچۇ قىلىنغان. ئادەمنىڭ ئوتتۇرىسىدا ھۆكۈم قىلىنغان قەدەر، ھۆكۈم قىلىپ ئىش تۈگەپ، جەننىتى جەننىتى، دوزىخى دوزىخى كىرىپ بولغان قەدەر بوينىدا مۇشۇنداقچۇ نېمە قىلىپ تۇرىدۇ؟ تۇرۇپ تۇرىدۇ دەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى ھەقسىز 1 مىللىمېتىر، 1 سانتىمېتىر نەرسىنى ئېلىۋالغان بولسا ھەقسىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى جازاسىچۇ مۇشۇنداق بولىدۇ. ئەمدى بۇ ھەدىستە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام زېمىننىڭ ئۈستىدە دەپتۇ. ئەمما زېمىندىن باشقا بولغان نەرسىلەرنىڭكى ھەققىدىچۇ؟ بۇمۇ ئەينەن، بۇمۇ شۇنداقچۇ بولىدۇ ئەمدى. يەنى دېمەك، كىشىنىڭكى ھەققىنى ئېلىۋېلىش دېگەن ئالاھىدە ئېغىر گۇناھ. شۇڭا شېھىت بولۇپ كەتكەن ئادەممۇ، مانا، ئاشۇ ئەسلى ئۇتتۇر جەننەتكە كىرىپ كېتىدۇ. ئەمما ئاشۇ شېھىت بولۇپ كەتكەن ئادەمنىڭكى ئۆزىمۇ قەرز بولۇپ كېتىپ، قەرزنى بەرمەي ئۆلۈپ كەتكەن بولسا، شۇ قەرزنىڭ سەۋەبىدىن ئۇ ئادەم ئاشۇ توختىتىپ قويىدىغان گەپكەن. قاچانقى يا تۇغقانلىرىڭ مۇشۇ دۇنيادىكى، مانا شۇ تۇغقانلىرىڭ يا ئادا قىلىپ بېرىۋاتسۇن، ياكى بولمايدۇ، ئۇ ئادەم كېلىدۇ، ئاندىن سوت مەيدانى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى، مانا، سېنىڭكى ھەسەناتلىرىڭنى بۇنىڭغا بېرىمىز، بۇ يەتسە بولدى. ئەگەر يەتمىگەن بولسا، بۇنىڭكى گۇناھلىرى سېنىڭكى گەدىنىڭگە ئارتىپ قويمىسا، رازى بولىدىغان گەپ. ئاندىن كېيىن ئىش شۇ تۈگەيدۇ. يەنى كىشىنىڭ ھەققىنى يېۋېلىش دېگەن، مانا مۇشۇنداق ئېغىر نېمە ئۇ گۇناھ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب